أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بلوغ الصبيان وشهادتهم. بۇ كىچىك بالىلارنىڭكى بالاغەت يېتىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ۋە ئۇلارنىڭكى گۇۋاھلىق بېرىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. كىچىك بالىلارنىڭكى بالاغەت يەتكەنلىكىنىڭكى ھەددى. يەنى كىچىك بالىلار بالاغەت يەتكەن بولسا، قايسى چەككە، يەنى قايسى بىر باسقۇچقا يەتكەن ۋاقىت ئۆزىدە بۇ كىچىك بالىلارنىڭ ئۆزى مانا بالاغەتكە يەتكەن بولىدۇ. بالاغەت يەتكەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ كىچىك بالىلارنىڭكى گۇۋاھلىق بېرىشى مانا قايسى ۋاقىتتا باشلىنىدۇ؟ بالاغەت يېتىشنىڭكى ئالدىدىمۇ ياكى كەينىدىمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى چوڭ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇلۇغ. ئەمدى بەلەغە يەبلۇغۇ بۇلۇغ دەيدۇ، يەنى يەتتى دېگەن گەپ. بىر ئادەم بىر نەرسە يەتكەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى بۇلۇغ دەپچۇ ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى بۇلۇغ دەپ ئاتالغان ۋاقتىمىزدا بالاغەت ھەم بۇلۇغ دەپ ئىككى لەپزى ئېيتىلىدۇ. ئەمدى ھەر ئىككىلىسى ئوخشاش. ئەمدى بۇلۇغ دېگەن، يەنى بىر نەرسىنىڭ ئۆزى يەنە بىر نەرسىگە يېتىپ، دەل جايىغا يەتكەن ۋاقتى ئۆزىدە بۇنى ئەرەبچە تىلدا بۇلۇغ شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى سىبيان. سىبيان دېگەن سەبىيۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى. سەبىيۇن، سىبيانۇن، سىبيەتۇن دەپ مۇشۇنداق جەمئىيچۇ كېلىدۇ. ئەمدى سەبىيۇن دېگەن، مانا بۇ بالىنىڭكى ئۆزى، يەنى تۇغۇلغاندىن كېيىن شۇ بالاغەتكە يەتكۈچە بولغان ئارىلىقتىكى بالىنى ئەرەبچە تىلدا سەبىيۇن دەيدۇ. بۇ ئوغۇل بالىغا، قىز بالىغا سەبىيەتۇن شۇ دەيدۇ. ئەمدى ھامىلە بىر بالا، بىر ئايالنىڭكى قورسىقىدىكى بالىنىڭكى ئۆزىنى جەنىن دەيدۇ. تۇغۇلغاندىن كېيىن ئۇنى تىفل ياكى سەبىي دەيدۇ. تىپلۇن، ئەتفالۇن دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا دەيدۇ. سەبىيەتۇن، يەنى ئۇنىڭدىن كېيىن 5-6 ياش كىرگەندىن كېيىن بولغۇچىلىك ياكى شۇنىڭ ئارىلىقىدا بۇ بالىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ بىلەن غۇلام دەپچۇ ئاتايدۇ ئەمدى. غۇلامدىن كېيىن، يەنى مۇشۇ ئادەملەرنىڭكى شۇ 60 ياش، 70 ياش كىرگۈچە بولغان ئارىلىقتىكى ھەر بىر باسقۇچنىڭكى ئەرەب تىلىدا بىر ئىسىم باركەن. مەسىلەن، شاب دەيدۇ، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، كاھىل دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئىشلارچۇ بار. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچە تىلدا مۇشۇ ئىسىم بىلەنچۇ ئاتايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، بىر بالىنىڭكى مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بالا بولسۇن، بالاغەتكە يېتىشنىڭكى ئالدىدىكى، مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇ كىچىك بالا دەيدۇ. ئەمدى بالاغەتكە يەتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ بالاغەتكە يەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بىر ئوغۇل بالا بالاغەت يېتىپتۇ، يا قىز بالا بالاغەت يېتىپتۇ دېگەن گەپ. يەنى شۇ كىچىك بالىنىڭ ئۆزى كىچىكتى. ھازىر ئەر كىشىنىڭكى، يەنى مەرتىۋىسىگە يېتىپتۇ. يەنى ئەركەك بولۇش دەرىجىسىگە يېتىپتۇ. شۇنىڭدەك قىز بالىنىڭكى ئۆزىمۇ، ئۆزى كىچىك قىز بولسىمۇ، ئەمدى چوڭ ئاياللارنىڭكى مەرتىۋىسىگىچۇ يېتىپتۇ. يەنى چوڭ ئەر، چوڭ ئاياللارغا مانا قانداق ئىش، قانداق ھۆكۈم مانا سابىت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىغا شۇ ھۆكۈم سابىت. شۇنىڭ بىلەن بىرلىكتە، بۇ بالاغەت يەتكەندىن كېيىن، قىز ئوغۇللارنىڭ ئۆزى ئۇلارغا ناماز ئوقۇش، مانا روزا تۇتۇش، ئەگەر ئىمكان بولسا زاكات بېرىش، ھەج قىلىش، مانا جىھاد قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا مانا گۇۋاھلىق بېرىش دېگەن ھەق-ھوقۇق مانا ئەر-ئاياللارغا قانداق بېرىلگەن بولسا، شۇ ۋاقىتتىن تارتىپ ئەگەر جىنايەت ئۆتكەزگەن بولسا، ئۇنى جازالاش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ؟ مانا مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ. بۇ رەسمىي ئەر كىشىنىڭ ۋە چوڭ ئاياللارنىڭكى مانا قىلىدىغان مەرتىۋىسىگە شۇنىڭكى، شۇلارنىڭكى مانا ھەددىگە نېمە قىلدى؟ يەنى ئەركەكلىك، ئاياللىق دەرىجىسىگە يەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ ئاياللار توي قىلامدۇ، مەسىلەن، ئۇنى قانداق قىلىدۇ؟ ئۇ چاغدا ئۆزى ئايرىم بىر مۇستەقىل ئوغۇل بالىلارنىڭ ئۆزىمۇ ئۆز ئىشىنىچۇ قىلالايدۇ دېگەن نېمە ئۇ گەپ. شۇ ئېتىبار بىلەن بالاغەت يېتىپتۇ دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. ئەمدى بۇ ئوغۇل بىلەن قىزنىڭكى بالاغەت يەتكەنلىك ئىشىدىكى ئۆزىنى قانداق قىلىمىز؟ قانداق بىر بەلگە بار؟ قانداق بىر ئالامەت بار دېسە، بۇنىڭغا قارىتا پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭكى ئاساس ئىتتىپاقى، مەيلى، ئوغۇل بالىنىڭكى جەزمەن ئۇ ئوغۇل بالىدىن شۇ مەلۇم ياش كەلگەندىن كېيىن مەنىچى چىقىدۇ. مەنى چىققان ۋاقتى ئۆزىدە بۇ بالاغەت يەتكەنچۇ ھېسابلىنىدۇ. ئەمدى قىز بالىنىڭچۇ دېسە، قىز بالىنىڭكى رەسمىي شۇ ھەيز ھالەتكىچۇ كېلىدۇ. يەنى ئادەت كۆرىدۇ چوڭ ئايالدەك. ئادەت كۆرگەن ئېتىبارى بىلەن بۇ قىز بالىنىڭكى ئۆزى چوڭ ئايالغا مېنى ئوخشاش بولۇپ، مېنى ھىجابلىنىشى، شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا چوڭ ئاياللارغا قانداق ھوقۇق بېرىلگەن بولسا، ئۇنىڭ بىلەن ئۇنى قىلىشچۇ ھوقۇقچۇ بېرىلىدۇ. جازا بولسا، ئۇنىڭغا جىنايەت ئۆتكۈزسە، جىنايەت نېمە قىلىدۇ؟ تارتىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى ئەگەر ھەر ئىككىلىسى بۇ بالاغەت يەتمەپتۇ. مەيلى ئۇ بالاغەت يېتىشتىكى ئەر كىشىنىڭكى ئوغۇل بالىنىڭكى مەيلى ئوغاق ھالەتتە بولسۇن، مەيلى چۈشتە كۆرگەن بولسۇن، شۇ بىرىنچى قېتىم باشلانغان ھاماناملا بۇ ئوغۇل بالىنىڭكى نېمىگە، مېنى بالاغەت يەتكەنلىكچۇ ئىسپاتلىنىدۇ. شۇنىڭدەك قىز بالىنىڭمۇچۇ شۇ. ئەمدى ئەگەر ئۇ ئوغۇل ياكى ئوغۇل بالىنىڭكى ئۆزى، ئۇ ئوغۇل بالىنىڭكى ئۆزى مانا شۇ مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن ئۇنى ئۇ ئوغۇل بالىنىڭكى ئۆزى ئۇ مەنىچۇ كەلمەپتۇ. يەنى، يا چۈشىدە يا بىر كۆرمەپتۇ دېسە، ئۇ چاغ ئۆزىدە بۇنى قانداق ئىسپاتلايمىز؟ بۇ بەلگە بولۇشى كېرەك دېسە، بۇنىڭكى بەلگىسى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، مانا تۈك چىقىشى كېرەك. مەيلى ئۇ ئوغۇل بالىنىڭكى ساقال ياكى باشقا يەردىن، مانا پۇتلىرىدىن مۇنداق قارا تۈك چىقىپ قالغان ۋاقتىدا ئۇ ئوغۇل بالىنىڭ ئۆزى مەنى كۆرمىگەن بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالاغەت يەتكەن ھېسابلىنىدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. قاراپ، بۇ ئارقىلىق نېمە قىلىدۇ، ئۇنى بەلگىلەيدۇ. ئەمدى يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، بۇ ياش ئېتىبارى بىلەن بولىدۇ. مەسىلەن، ئىمام شافىي قاتارلىق ئالىملىرىمىزنىڭ كۆز قارىشىچە، مەيلى ئوغۇل بالا بولسۇن، مەيلى قىز بالا بولسۇن، شۇ 10 نەچچە ياش ۋاقتىمىزدا بالاغەت يېتىپ يا ئادەت كۆرمىگەن بولسا، 15 ياش كىرگەن ھاماناملا مەيلى كۆرسۇن، كۆرمىسۇن، مەيلى تۈك چىقسۇن، چىقمىسۇن، مانا بۇ بالىلارنىڭكى ئۆزىنى بالاغەتكە يەتتى دەپ ھېسابلايمىز. چۈنكى تۆۋەندىكى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دەپ بەركەتكەن ئابدۇللا ئىبن ئۆمەرگە دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنە بەزەنلەر 16 ياش، بەزەنلەر 17 ياش دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە ئەگەر ئانداق بولمىغان بولسا، ئوغۇل بالىلارنىڭكى 19، قىز بالىلارنىڭكى 18. يەنە بەزى ئالىملار 17 ياش. 17 ياش كىرگەن ۋاقتىمىزدا 19 ياكى ئوغۇل بالا 18 ياش كىرگەن ۋاقتىمىزدا مەيلى مەنى كەلسۇن، كەلمىسۇن، شۇ ۋاقىتتا كىرگەن ھاماناملا بۇ بالىنىڭكى ئۆزى جەزمەن بالاغەت يەتتى دەپ، مەيلى ئۇ قىز بالا ئادەت كۆرسۇن، كۆرمىسۇن، مەيلى ئوغۇل بالا، مەنى، چىققان بولغان بولسۇن، بولمىسۇن، شۇ ۋاقتىمىزدا رەسمىي بالاغەت دەپ ھېسابلىنىپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى پۈتۈن ئەھكاملارنى قىلىش پەرزدىن ئىبارەت بولغان بۇ ئەھكاملار ۋە ئۇنىڭدىن باشقا مېنى قىلىشقا بولمايدىغان مۇشۇنداق نېمىلەر بار، مانا بۇيرۇقلار بار. بۇنى قىلىش شۇنىڭدىن باشلاپ رەسمىي ئىجرا قىلىنىدۇ. ئۇ چاغچۇ قىلىش كېرەك دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ھېسابچۇ قىلىدۇ. ئەمدى چۈنكى نېمىشقا دېگەن ۋاقتىمىزدا بۇ بالاغەت يېتىش يەتمەسلىكىنىڭكى ئۆزى شۇ بالىنىڭكى ياشاۋاتقان ئائىلە ئەھۋالى، شۇنىڭدەك ياشاۋاتقان جۇغراپىيەلىك ئورۇن، شۇنىڭدەك ئۇ بالىنىڭكى يېمەك ئىچمەكتىن ئىبارەت بولغان مۇشۇنىڭغا قاراپ ئۆزگىرىپچۇ تۇرىدۇ دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراش بار. بەزىلەردە، ئەنە، بەزى رايونلاردا ناھايىتى كىچىك بالاغەتكىچۇ يېتىدىكەن. بەزى رايون ۋە بەزى ئائىلىلەردە. چۈنكى ئۇلارنىڭكى، مەسىلەن، رايوندىكى ھاۋا نېمىسى، كىلىماتى ئىسسىق. شۇنىڭدەك ئۇ ئائىلىنىڭكى يېمەك ئىچمىكى ناھايىتى مول، ناھايىتى ئوبدان. مۇنداق بولغاندىن كېيىن ئىشتىكى يېتىلىپ چىقىدۇ دەپ بەزەنلەرنىڭكى، ئوغۇل بالىلارنىڭكى 12، قىز بالىلارنىڭكى 9 ياشتىن ئىبارەت بولغان مۇشۇ ھالەتتە بالاغەتكە يېتىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىغان ئىش باركەن. ھەتتا 9 ياش كىرگەن شۇ قىز بالىلارنىڭكى ئۆزىنىمۇ بالاغەت يېتىپ، ئەرگە تېگىپ، تۇغقان ئەھۋاللارمۇچۇ بوپتىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ھازىرمۇ كۆرۈۋاتىمىز، ئاڭلاۋاتىمىز. ھە، شۇ قىز بالىلارنىڭ ئۆزى 9 ياشتا ھامىلىدار بولۇپ، 10 ياشتا تۇغۇپتۇ دېگەن گەپلەرنى ئۇ يەر بۇ يەردە نېمە قىلىۋاتىمىز، ئۇنى ئاڭلاۋاتىمىز ئەمدى. ئەمدى ۋە شاھادەتىھىم. ئەمدى كىچىك بالىلارنىڭكى گۇۋاھلىق بېرىشنىڭكى ھۆكمى. ئەمدى بۇ يەردە بالاغەت يېتىشتى، كىچىك بالىلارنىڭ بولمىسا بالاغەت يەتتى دېگەن بار گەپكە ئالاقىسى يوق. بالاغەت يېتىشتىن ئىبارەت بولغان ئىش بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىچىك بالىلارنىڭ ئۆزى ئەر كىشى بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىچىك بالىلارنىڭكى بالاغەت يېتىشىنى، گۇۋاھلىق بېرىشنىڭ ئۆزىنى قانچە ياش كىرگەن ۋاقىت ئۆزىدە بۇنى قوبۇل قىلىمىز دېسە، بۇنى قارىتا مانا ھەممە ئۆلىمالىرىمىز زادى بالاغەت يەتكەندىن كېيىن ئۇ كىچىك بالىلارنىڭكى، مەيلى قىز بولامدۇ، ئوغۇل بولامدۇ، شۇ ۋاقىتتىن باشلاپ ئۇلارنىڭكى گۇۋاھلىق بېرىشى جەزمەن ئۇنى ئېتىراپ قىلىمىز. ئۇنى قوبۇل قىلىمىز. شۇ بويىچە قوبۇل قىلىپ، ئاندىن كېيىن ما ئادەم گۇۋاھلىق بەردى، ما بالا گۇۋاھلىق بەردى دەپ، بالا دەپ ئاتىساق بىزنىڭ ئۇيغۇر تىلىدا چوڭ ئادەم بولىدۇ. چوڭ ئادەم بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن مۇشتاقچۇ قىلىمىز دەپ مۇشتاق نېمە قىلىدۇ بۇنىڭغا، دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ بۇ يەردە بۇلۇغۇ سىبيان دېگەن گەپنى قىلىشتىكى سەۋەبچۇ شۇ. بەزى ئۆلىمالار شۇ ئوغۇل بالا، شۇ بالىلارنىڭكى بالاغەت يەتكەندىن كېيىن ئاندىكى گۇۋاھلىقىنى ئېتىراپ قىلىمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزىلەر بالاغەت يەتمىگەن بولسىمۇ، مۇنداق ئاق قارنى پەتكەن، پەقىيتىپ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنى قوبۇل قىلىمىز. يەنە بەزىلەر كىچىك بالىلارنىڭكى ئۆز ئوتتۇرىسىدىكى بىر-بىرسىگە قىلغان مۇشۇنداق گۇۋاھلىقنىڭكى ئۆزىنى بۇ نېمە قىلىمىز، ئۇنى ئېتىراپ قىلىمىز. ئەمما چوڭلارغا بولغان بۇلارنىڭكى گۇۋاھلىقىنى قوبۇلچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەپ مۇنداقچۇ نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە جۇمھۇر ئۆلىمالىرىمىز قاچانكى ئوغۇل بالىنىڭكى ئۆزى، مەن قىز ئوغۇللارنىڭ ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن، ئاندىكى بۇلىنىڭكى چوڭ ئادەم يەتكەندىن كېيىن، بۇلىنىڭكى جەزمەن ئۇنىڭكى گۇۋاھلىقىنى قوبۇل قىلىمىز. بۇنىڭ بىر ئىتتىپاق. ئەمما ئۇنىڭكى ئالدىدىكى قىلغان گۇۋاھلىقىنىڭكى ئۆزىنى قوبۇلچۇ قىلمايمىز دەپ، بۇنىڭدا جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىتتىپاقچۇ قارايدۇ. شۇنىڭدەك بۇنىڭدا ھەنىپىي مەزھەپ مۇشتاقچۇ قارايدۇ ئەمدى. ۋە ئاللا تائالانىڭكى، وإذا بلغ الأطفال منكم الحلم فليستأذنوا. وإذا بلغ الأطفال منكم الحلم فليستأذنوا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى قاچانكى يەتكەن بولسا كىچىك بالىلار، يەنى بالاغەت يەتمىگەن ئايەتتە دېگەندەك، تىفلۇن، ئەتپالۇن دېگەن گەپ، سەبىيۇن، سىبيانۇن ۋە سەبىيەتۇن دېگەن بىلەن نېمە ئوخشاش دېدۇق. يەنى كىچىك بالىلارنىڭ ئۆزى، سىلدىن بولغان كىچىك بالىلارنىڭ ئۆزى ھۇلۇمغا يەتكەن بولسا، ھۇلۇم دەيدۇ نېمە؟ يەنى بۇلۇغ، يەنى بالاغەتكە يەتكەن بولسا، ئۇ چاغدا قانداق قىلىڭلار؟ پەس، ئۇلار پەليەستەزىنۇ. ئۇلار رۇخسەت سورىسۇن دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن، يەنى رۇخسەت سوراش دېگەن ھۆكۈمنى مانا تەئەللۇق قىلىپ ئۇنىڭغا چېتىشتا، كىچىك بالىلارنىڭكى بالاغەت يەتكەن ۋاقتىنىڭ ئۆزىگە بۇنى چاتتى. ئۇ چاغدا ئۇنىڭكى ئالدىدا نېمە، كىچىك بالىلارنىڭ ئۆزى، مەسىلەن، ئاپىسى ياكى چوڭلارنىڭ قېشىغا كىرگەن ۋاقتى ئۆزىدە رۇخسەت سورىمايلا كىرسە، ئۇ كىچىك. كىچىك بولغاندىن كېيىن بۇ چوڭ، ئۇ دۇرۇس. ئەمما بالاغەت يېتىپ بولغاندىن كېيىن شۇ كىچىك بالىلارنىڭ ئۆزى قانداقكى چوڭ ئەر كىشى بولغاندەك، مانا بۇلار ئاتىسىنىڭ كەشكە ئۆيگە كىرەمدۇ ئايرىم ئۆيگە، ئاپىسىنىڭكى ياكى قالغان تۇغقانلىرىنىڭكى ياكى باشقا يەرگە كىرگەن بولسا، مانا چوڭ ئەر كىشىلەرنىڭكى ئۆزىدەك بۇلار ئىزىن سوراپ، كىرسەم بولامدۇ دەپ ئىشىكنى چېكىپ، ياكى بولمايدۇ ئۇنى رۇخسەت ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلسۇن، كىرسۇن دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ كىرىشنىڭكى ئۆزىنى بالاغەتكە يېتىشتىن ئىبارەت بولغان بۇنىڭغا چاتقاندىن كېيىن، يەنى دېمەك، كىچىك بالىلارنىڭكى ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن چوڭ نېمە بولىدىكەن؟ ئادەمچۇ بولىدىكەن. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئاندىن كېيىن بۇلارنىڭ گۇۋاھلىقىنى نېمە قىلىمىز؟ ئېتىراپچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ۋە دېدى مۇغىرە. مۇغىرە دەپ بىر تابىئىن باركەن، ناھايىتى كاتتا. مەن ئېھتىلام بولغان ئىدىم، ۋاھالۇكى مەن 12 ياشتىكى ئېگىز ئىدىم، دەپتۇ ئەمدى. بۇ كۆپىنچە ئەھۋالدا مۇشۇنداق بولىدۇ. 12 ياش كىرگەن ۋاقىتتا ئوغۇل بالىنىڭ كۆپىنچىسى. ئۇلار بەزەنلىرى ئاۋۇ دېگىنىمىزدەك 12 ياشقا كىرگەن ۋاقىت ئۆزىدىمۇ مانا بالاغەت يەتمەي، 15، 16 بولۇپ كېتىدۇ. ئەڭ يۇقىرىسى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە دېگەندەك 19 ياش ياكى ئوغۇل بالا 18، قىز بالا 17 ياش. مانا بۇ چاغدا يەتكەن ۋاقتىدا مەيلى يەتسۇن، يەتمىسۇن، مەيلى ئۇ بالاغەت، يەنى مەنى چىقسۇن، چىقمىسۇن، ئادەت كۆرسۇن، كۆرمىسۇن، جەزمەن بۇ چاغدا بۇ نېمە دەپ ھېسابلىنىدۇ؟ بالاغەت يەتتى دەپ ھېسابلىنىدۇ. ئەمما بۇ 12 ياش كىرىشتىكى ئۆزى كۆپ ۋاقىتتا مۇشتاق بولىدىكەن. مۇشتاقچۇ بولىدىكەن. ۋە بۇلۇغۇن نىسا فىل ھەيز. ۋە ئاياللارنىڭكى بالاغەت يېتىشى ھەيزدۇر دېگەنلىكنىڭ نېمىسى ئۇ؟ بابى. ئەمدى ئوغۇل بالىلارنىڭ ئۆزى مانا ھۇلۇم، يەنى نېمە ئۇ؟ بالاغەت يېتىشتىكى، يەنى مەنى چىقىشتىن ئىبارەت بولغان نەرسە يەتكەن بولسا، ئۇ چاغدا ئوغۇل بالا بالاغەت يەتكەن بولىدىكەن. مانىڭدا ئەمدى ئاياللارچۇ دېسە، ئاياللارنىڭكى بالاغەت يېتىشى ھەيزدە بولىدۇ. ھەيز بولۇپ، يەنى ئۇ ھەيز، يەنى ئادەت كۆرۈش. ئادەت كۆرۈش شۇنداق باشلاندىما؟ باشلانغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئوغۇل، بۇ قىز بالا بالاغەت يەتكەن بولىدۇ، دەيدۇ. ئەمدى بالاغەت يېتىشنىكى ئالدىدا، بالاغەت يېتىشنىكى ئالدىدا مۇشۇنداق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك ئۇنداق تەلىماتلار بار، ئۇنى قىپتۇ، ئۇنى ئۆگىتىپ تۇرىمىز. ئەمما بالاغەت يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن رەسمىي ھۆكۈم ئىجرا بولىدۇ. بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا مانا كىچىك بالىلارنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بالاغەتكە بولغان ئارىلىقتا مانا بۇ ساۋاب بولدى يا جازا بولدى، گۇناھ، مۇنداق ئىش قىلدى دەپ يېزىلمايدۇ. يېزىلماي، ئۇ چاغدا ئاللا نېمە قىلمايدۇ، ئۇنى سورىمايدۇ. بالاغەت يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن سورىلىدۇ. سوراپ، ئاندىن گۇناھ قىلدى دەپ، ئۇ چاغدا رەسمىيچە بولىدۇ. مەسىلەن، ئوغۇل بالىلارنىڭمۇ شۇنداق، قىز بالىلارنىڭمۇ شۇنداق، قىز بالىلارنىڭ ھىجابلىنىش دېگەندەك، ئۆرە جايلىرىنى يېپىش دېگەندەك ئىشنىڭ ئۆزى رەسمىي بالاغەتكە يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن پەرز بولىدۇ. ئۇنىڭكى ئالدىدا پەرز ئەمەس. ئۇنىڭكى ئالدىدا ئادەتلەندۈرۈپ، مۇشۇنداق قىلىپ تۇرسام بولدى دېسەك، ئۇ چاغدا ئۇ باشقا ئىش. ئۇ نېمە ئۇ؟ ئۇ دۇرۇس ئەمدى. ئادەتلەندۈرۈپ، كۆندۈرۈپ چوق قىلىپ تۇراي دېسە. مانا ئاللا تائالانىڭكى ۋەللاتى يەئىسنە مىنەل مەھىزى دېگەن سۆزىدىن ئاللا تائالانىڭكى ئەي يەدەئنە ھەملەھۇننە دېگەن ئايەتنىڭكى، نېمە كەلگۈچىلىك؟ مانا مۇشۇ ئاللانىڭ سۆزىنىڭكى جەھىتىدىن ئاياللارنىڭكى بالاغەت يەتكىنى نېمە بىلەن بولىدىكەن؟ ھەيز بىلەن شۇ بولىدىكەن، دەيدۇ. ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە ئاياللارغا بېرىلىدىغان ھۆكۈم ئىددەت تۇتۇشتىن ئىبارەت بولغان بۇ ھۆكۈمنىڭكى ئۆزىنى نېمە بىلەن بەكەتتى؟ ئادەت بىلەن كۆپ بەكەتتى. يەنى مۇشۇنداق ئانداق بىر ئاياللاركى، ئۇلار مانا نائۈمىد بولدى ھەيزدىن. بۇ ئايەتنىڭكى بېشىدا مانا ئادەت كۆرگەن ئاياللارنىڭكى ئۆزى ئەگەر تالاق قىلىنغان بولسا، بۇنىڭكى ئىددىتى سالاسەتۇ قۇرۇ، ئۈچ دانە ھەيز كۆرۈش، ئادەت كۆرۈش كېرەك دېدى. ئۈچ دانە ئادەت كۆرۈش كېرەك. ئەمما بۇ ئاياللارنىڭ ئۆزى مانا ئادەتچۇ كۆرمەيدىكەن. ئادەت كۆرمەيدىغان يېشىدىن نائۈمىد بولۇپ كېتىپتۇ. نائۈمىد بولۇپ توختاپ كەپتۇ. 50 ياش ياكى 65، نېمە، 55 ياش، 60 ياش ئەتراپىدا توختاپتۇ. توختىغان بولسا، بۇنىڭكى ئىددىتىنىڭكى چىقىشى نېمە بىلەن بولىدۇ؟ 3 ئاي بىلەن بولىدۇ. 3 ئاي بىلەن ھېسابلايمىز. شۇنداق ۋەللاتى لەم يەھىد. يەنى ئادەت يېشىغا يەتمىگەن، ئادەت كۆرمىگەن، ھەيز كۆرمىگەن قىز بالىلارغا بولسا، بۇلارنىڭكى ئىددىتىمۇ 3 ئاي نېمە قىلىدۇ؟ ئىددەتچۇ تۇتىدۇ. دەپ مۇشۇنداق نېمە دېدى؟ ئاللا تائالا بەكەتتى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئىددەت تۇتىدۇ، ئىددەتتىن چىقىش دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئادەت كۆرگەننىڭ ئۆزىدە 3 ئاي، ئۈچ ھەيز دەپ بەكەتتى. بۇنىڭغا قارىتا ئۇ بەكەتتى، ئادەت كۆرمىگەن بولسا دەپ، ھەيز كۆرمىگەن بولسا دەپ، ئۇ چاغدا بۇنىڭكى 3 ئاي دېگەن بولدى. بولغاندىكىن يەنە دېمەك ئاياللارنىڭكى مانا مۇشۇ ئادەتكە يېتىشنىڭكى ئۆزى ھەيز بىلەن بولىدىكەن، ھەيز بىلەن ئالىدىكەن. بۇ شاھادەت بېرىش، بالاغەت يېتىش دېگەندەك بۇ ھۆكۈم شۇ چاغدا ئاياللارغا ئىجرا بولىدىكەن. دېگەن گەپ نېمە قىلدى؟ بۇ يەردە چىقىدۇ. دەيدۇ. ۋە دېدى ھەسەن ئىبنى سالىھ. ھەسەن ئىبنى سالىھ دەپ بىر كاتتا ئالىم باركەن. تاپتىم مەن بىر ئايال قوشنىكى بىز ئۈچۈن بولغان. ئايال قوشنىكى ئۇ بوۋا. يەنى نېمە بوپتۇ ئۇ؟ يەنى موماي بوپتۇ. يەنى، ئاپا، ئاپىدىن كېيىن، چوڭ ئاپا. يەنى بىز، نېمە دەيمىز ئۇنى؟ چوڭ ئاپام دەيمىز. كۇچا تەرەپنىڭكى ئۆزىدە چوڭ ئاپا. يەنى، ئاننا دەيدۇ، مەسىلەن، بوۋا، بوۋا دېگەن ئەر كىشىگە قارىتىلىدۇ. يەنى ئاپىسىنىڭكى ئاپىسى يا ئاتىسىنىڭكى ئاپىسى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە؟ ئۇ جەددە. يەنى جەددىنىڭ ئۆزىنى چوڭ ئاپا. يەنى بىر قوشنىكى، ئۇ چوڭ ئاپا بولغان بىر قوشنىنى تاپتىمكى، ئۇ 21 ياش كىرگەن، مۇشۇنداق چوڭ ئاپا بولغان قىز بالىنى تاپتىم، دەپتۇ. 21 ياش كىرگەن. يەنى 21 ياش كىرگەن بىر قىز بالىنىڭكى، بىر ئايالنىڭكى نەۋرىسى بوپتۇ. نەۋرىسى بوپتۇ دەيدۇ. چوڭ، دادا بوپتۇ دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ قىز بالىنىڭ ئۆزى 9 ياشنىڭ ئۆزىدە مانا ئادەت كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرگە تەگكەن بولسا، شۇ 9 ياش ئۆزى 1 ياش نېمە قىلامدا؟ مانا 1 ياشقا ئۆتكەن بولىدۇ. 1 يىل ئۆتۈپ 10 ياش كىرگەن، تۇغقان بولىدۇ. 10 ياش كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ 10 ياش كىرگەندىن كېيىن ئۇ ئايال، ئۇ قىز بالا، ئۇ بىر قىزنى تۇغىدۇ. 10 ياش كىرگەن ۋاقىتتا ئۇ قىز ئاندىن كېيىن تۇغۇلۇپ، 11 بولغان، ئۇ كىرىدۇ، ئۇ بۇ قىزى ئاندىن كېيىن يەنە 10 ياش كىرگەن، 9 ياش كىرگەن ۋاقىتتا يەنە توي قىلىدۇ. توي قىلغاندىن كېيىن ئۇ يەنە 10 ياش كىرگەن ۋاقىتتا تۇغقان بولسا، يەنە ما قىز بالىنىڭ ئۆزى 21 ياش كىرگەن ۋاقىتتا نەۋرە كۆردى دېگەن مۇشتاقچۇ بولىدۇ. مۇشۇنداق ئىشمۇچۇ بار دەيدۇ. شۇنىڭدەك ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھى يەمەنگە بارغان ۋاقتىمىزدا ئاشتاق بىر ئايالنى كۆرۈپتىكەن. كۆرگەن ۋاقتىمىزدا بۇنى قارىسا 21 ياش، 20 ياش، 21 ياش. قارىسا بۇنىڭكى نەۋرىسى تۇغقان. نېمە بۇ؟ نەۋرە. ئاللا، بۇ 21 ياش كىرىپ قانداق قىلىپ بۇ، نېمە بۇ چوڭ ئاپا بولغاندۇ؟ دەپ مۇشۇنىڭغا قاراپ شۇنداق شۇ دەپتىكەن. شۇ ئىشلارمۇ كۆرۈپتىكەن. يەنى بۇ ئىشلارچۇ مۇشتاق ئېتىبار بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ بولىدۇ ئەمدى. يەنى 10 ياش ئەتراپىدا، ھەتتاكى 9 ياش ئەتراپىدا بالا كۆرۈپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بالىلىرىنى چوڭ قىلىپ، قىز بالا بولغان بولسا شۇنداق بولىدۇ ئەمدى. ئوغۇل بالا بولغان بولسا ئۇنداق بولمايدۇ ئەنە. مانا مۇشۇنداق بىر ئىشلارچۇ بولىدىغان ئىشچۇ بار. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىمىزدىمۇ ھازىرمۇچۇ بار بۇ ئىش. يەنى دېمەك، بۇ گەپنىڭكى ئۆزىدە قىز بالىلارنىڭكى بالاغەت يېتىشى ئوخشىمايدۇ. 9 ياش ئەتراپى ئەڭ تۆۋەن دەيدۇ شۇڭا ئۆلىمالىرىمىز. بەزەنلىرى نېمە؟ بەزەنلىرى ئاشۇ ئۇنىڭكى ياشنىڭ سانى يوق. بەزەنلىرى شۇ 12 ياش، بەزەنلىرى 15 ياش. مانا بۇ شۇ، ئالىملارنىڭ كۆز قارىشى. بەزەنلىرى شۇ 18 ياش دېگىنى شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئوخشىمايدىغان گەپچۇ شۇ. يەنى مۇھىت، شۇ يېمەك ئىچمەك مۇشۇ تەرەپكە قاراپ بولىدىغان ئىش ئەمدى. يەنى دېمەك، ئاساسەن شۇ قىز بالىنىڭ ئۆزىدە نېمە ھەيز. ھەيز كۆرگەن ۋاقىت مانا مەيلى ياش ئېتىبارى ئەمەس. ھەم ئۇنىڭ ئالدىدىچۇ، ئۇنىڭ ئالدىدىچۇ بولمايدۇ دەيدىكەن. يا بولۇپ قالسىمۇ ناھايىتى ئاز. يا كېسەل مۇنداق بىر ئىش بولىدىكەن. بۇنى، مۇشۇنداق دەپ قارايدىكەن. دېدى ناپى. ھېدىس بايان قىلغان ماڭا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توغرا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئابدۇللا ئىبن ئۆمەرنى ئۇھۇد كۈنى، ئۇھۇد ئۇرۇشىنىڭكى كۈنىدىكى ئۆزىدە مېنى توغرا قىلدى. مەنمۇ ئۇھۇد ئۇرۇشىغا مەنمۇ چىقىمەن دەپ توغرىچۇ قىلدى دەيدۇ. توغرا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئەسلى پەيغەمبەر توغرا قىلمايدۇ. ئابدۇللا ئىبنى نېمىنىڭ ئۆمەرنىڭكى ئۆزى مەن جىھادقا چىقاي دەپ باشقا رىۋايەتتە بار. پەيغەمبەر قېشىغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن، يا، ئۇھۇد ئۇرۇشى چوڭ بىر ئۇرۇش بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا 14 ياشچۇ ئىدى. شۇ يىلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى دۇرۇس قىلمىدى پەيغەمبەر مېنى دەيدۇ. يەنى دۇرۇس قىلمىدى دېگەن گەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسكەرلەرنىڭ ئۆزى رەسمىي جىھادقا، ئۇرۇشقا چىققان ۋاقىت ئۆزىدە بۇنى رەسمىي دەپتەرگە تۇتۇپ، پالان پۇكۇنى دەپ ئۇنى ئىسمىنى يېزىپ، ئۇنى دىۋان، يەنى، ئارخىپ دەپتىرىگە قوتۇرۇپ، شۇنىڭ بىلەن چىققاندىن كېيىن بۇلار چوڭ ھېسابلىنىپ جىھادقا چىقتى دەپ ئۇ يەردە ئالغان ئولجىنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن شۇ چىققان ئادەمنىڭكى تىزىمىنى قاراپ بېرىدىغان گەپ. بۇ يەردە دۇرۇس قىلمىدى دېگىنى، يەنى بۇنى ئادەمنىڭ ئۆزى ما جىھاد قىلىش نېمىسىگە چىقىدىغان، بۇنىڭكى ئىسمى يازمايمىز، بۇ كىچىك بالا دەپ مۇشۇنداقچۇ قىپتىكەن. ئاندىن كېيىن توغرا قىلدى. شۇ، ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى خەندەك ئۇرۇشى. خەندەك ئۇرۇشى. خەندەك ئۇرۇشى ئۇھۇد ئۇرۇشىدىكى بىر يىلچۇ كېيىن بوپتىكەن. بۇ ئەمما رىۋايەتكە ئاساسەن. لېكىن بەزى ئۆلىمالىرىمىز دېسە، ئوتتۇرىسى دېگەن ئەسلى ئىككىنچى يىل بولدى ھىجرەتنىڭكى. ئىككىنچى يىلدىكى ئۈچىنچى كۈنى، ئۈچىنچى يىل خەندەك ئۇرۇشى بولدى دەپ، ئامانىغا قاراپ باشقا بىر ئۇرۇشنىڭكى نېمىسى دەپ مۇنداق دېگەنلىرىمۇ بار. ئەمدى بۇ يەردە خەندەك ئۇرۇشىنىڭ ئۆزىدە مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرا قىلدى. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى توغرا قىلدى، توغرا قىلدى مېنى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر ئۆزى باردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن باراي دەپ. ئۇنىڭدىن كېيىن، ئەسكەرلەرنى يېزىش نېمىسىگە، ئاندىن كېيىن ئەھەد، ئۇھۇد، نېمە، خەندەك ئۇرۇشىنىڭ ئۆزى، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ توغرىچۇ قىلدى. شۇنداق دەپكى جەزمەن، ۋە جەزمەن، ۋاھالۇكى مەن 15 ياش ئىدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۈچۈن ئىجازەت قىلدى. ھە، بوپتۇ، چىقساڭ بولىدۇ. بالاغەت يېتىپسەن، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دېدى. دېدى ناپى، كەلدى مەن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېگەن بەشىنچى خەلىپە دەپ ئاتىلىدىغان، مەن بۇ خەلىپىنىڭ قېشىغا كەلدىم، ۋاھالۇكى ئۇ خەلىپە ئىدى. شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلىپ بەردىم بۇ ئۆمەرگە، ما ھەدىسنى. دېدى ئۆمەر، جەزمەن بۇ بىر چەكتۇر، كىچىك بالا بىلەن چوڭلارنىڭ ئوتتۇرىسىدىكى چەك مانا مۇشۇ ئىكەن. يەنى قاكەن، 15 ياش كىرگەن بولسا، چوڭ دەپ ھېسابلايدىكەنمىز. 15 ياش كىرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇنى كىچىك دەپ ھېسابلايدىكەنمىز، دەپ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز مۇشۇنداقچۇ دەپتۇ. دەپ ئاندىن كېيىن يازدى بۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ئۆزىنىڭكى ۋالىيلىرىغا. ھەر شەھەرگە قويغان ۋالىيلىرى بار، ئومماللىرى، يەنى شۇنىڭغا ئىشلەيدىغان ۋالىيلىرى بار. شۇنىڭ شۇ دەپ يازدىكى، شۇكى پەرز، يەنى مۇئەييەن، شۇكى پەرز قىلىڭلار. پەرز قىلىڭلار دېگەن بەكىتىپ، ئۆلچەپ بەكىتىڭلار. مۇقىملاشتۇرۇپ بەكىتىڭلار. ئانداق بىر كىشىگە كېيىن يەتتى 15 ياش. 15 ياش كىرگەن بولسا، ئۇ بالىنىڭكى ئۆزى ئۇنىڭغا مانا مالىيە، بەيتۇلمالدىن رەسمىي بۇنىڭغا ئۇرۇشقا چىقتى دەپ، بۇنىڭكى كەلگەن ئولجا ۋە ھاكازا كىشىنىڭكى ئۆزىدىن مانا بۇنىڭغا بىر كىشى ھەسسىلىك بېرىدىغان، مانا مۇشۇ تەرەپكە نېمە قىلىڭلار، يېزىڭلار دەپ، مانا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز شۇ مۇشتاقچۇ دېگەن. دېگەن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا، مانا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز مانا بالىنىڭكى نېمىسى 15 ياش دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بولسۇن. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. يەتكۈزىدۇ. بۇ ئەبى سەئىد بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكۈزدى. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان يەتكۈزىدۇ. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جۈمە كۈنى غۇسۇل قىلىپ يۇيۇنۇش ۋاجىپتۇر ھەر قانداق ئېھتىلام بولغان كىشىگە. مەن ھەر قانداق بالاغەتكە يەتكەن كىشىنىڭ ئۆزىگە ۋاجىپ دېدى. ئاندىن ئۇنىڭكى بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بالاغەتكە يەتكەن كىشىنىڭكى ئۆزىگە ۋاجىپتىن ئىبارەت ھۆكۈم سابىت قىلدى. نېمىگە؟ بالاغەت يەتتى. بالاغەت يەتكەندىن كېيىن، يەنى دېمەك، چوڭ ئادەم ھېسابلىنىدۇ. چوڭ ئادەمنىڭكى ئۆزى ھەر جۈمە كۈنىدىكى ئۆزى يۇغۇنۇش، يۇيۇشنىڭ ئۆزى نېمىتى؟ ناھايىتى مۇھىم بىر ئىشتى. ئۇنداق بولغاندىن كېيىن بالاغەت يەتتى دېگەندىكەن، بالاغەت يەتكەن بولغان چوڭ ئادەم بولىدۇ. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۆكۈم قىلدى. ھۆكۈم قىلغاندىن كېيىن يەنە دېمەك، كىچىك بالىلارنىڭكى بالاغەت يېتىشنىڭكى ئۆزى نېمىكەن ئۇ؟ ئېھتىلام كۆرۈش. يەنى ئوغۇل بالا ئېھتىلام كۆرۈش، يەنى مەنى چىقىش، قىز بالىلارنىڭ ئۆزى ئادەت كۆرۈشكە، دەپ ئىمام بۇخارىي مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇقىم بىر نېمە يوق بۇنىڭدا، بىر ياش ئېتىبارىچۇ يوق. پەقەت بۇ يەردە بالاغەت يەتتى دەۋاتقان بىر خىل ئۇقۇم بار. شۇ ئۇقۇمنىڭكى ئۆزىنى قايسى بىلەن ئەمدى بەلگىلەيمىز دېسە، بەزىلەر ئا يەردە بىر ھېكايىنى ئەكەلدى، يەنى بىر قىز بالىمىز 9 ياش كىرىپ قىز بالا بولىدىكەن دېدى. يەنە بىر يەردە مەن 12 ياش دېدى. مېنى ئابدۇللا ئىبن ئۆمەر 15 ياش دېدى. يەنى دېمەك، بۇنىڭكى زادى ياش ما ئېتىبارى بىلەن بۇ ئوخشىمايدۇ. لېكىن ئۇنىڭكى جەزمەن بالاغەت يېتىپتۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىز ئوغۇل بالىلاردىن مەنى كۆرۈش، مەيلى ئۇيقۇدا بولسۇن ياكى ئادەتتىكى ئويغاق ھالەتتە بولسۇن، يا قىز بالىلارنىڭكى شۇ ھەيز كۆرۈشتىن ئىبارەت بولغان، بۇنى ئۇلار بەلگىلەيمىز دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇنىڭدا ھېچقانداق ئىختىلاپ يوق. ھەممىسى شۇنداق قىلىمىز دەيدۇ. ئەگەر ئۇنداق بولماي تارتىپ قالسا، قاراپ قالسا، قىز بالا ئوغۇل بالا چوڭىيىپ كەتتى. ھېچ بىر نەرسە چىقتى دېگەن ئۇقۇلمايدۇ، ئاپىسى بىلىدۇ ئەمدى قىز بالىنىڭ. ئۇ ئوغۇل بالىنىڭ مۇشۇنداق بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇنداق بولمىغان بولسا قانداق قىلىمىز؟ ياش مۇشۇ دەپ ئۆلىمالىرىمىز ھەر خىل مانا مۇشۇنداق كۆز قاراشچۇ بولغان. باب سؤال الحاكم المدعي هل لك بينة قبل اليمين. مانا بۇ ھاكىم سوتچى بولغان ئادەمنىڭكى سورىشىنىڭكى بابىدۇر مۇددەئىدىن، داۋا قىلغۇچىدىن. ئايا سەن ئۈچۈن ھۆججەت بارمۇ؟ دەپ ھاكىم نېمە قىلىدۇ، ئۇنىڭدا سورايدۇ. مانا يەمىننىڭكى ئالدىدا، جاۋابكارغا قەسەم قىلدۇرۇشنىڭكى ئالدىدا، مانا ھاكىم نېمە قانداق قىلىدۇ بۇنىڭكى، ھۆكۈم قىلىش جەريانىدا، ھۆكۈم قىلىشنىڭ تەرتىپى شۇكى، ئالدى بىلەن، داۋا قىلىپ كەلگەن ئادەم بولغاندىكىن مېنىڭ ھەققىم بار، مانىڭ ئۈستىدە دېگەندىكىن، ئۇنداق ھەققىڭ بولۇش ئۈچۈن سېنىڭكى ھۆججىتىڭ بارمۇ؟ يا شاھىت، ھۆججەت دېگەن شۇ، ياكى بولمايدۇ ئىمزالانغان قەغەز. مەن مۇشۇ بارمۇ؟ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھاكىمنىڭ ئۆزى بۇ ئىشنى، جاۋابكارغا قەسەم قىلغۇزۇشتىن بۇرۇن ئالدىدا بۇ ئىشنى قىلىدۇ. ئەگەر ما ئادەم مېنىڭكى نېمەم يوق، ھۆججىتىم يوق. مېنىڭكى ھۆججىتىم يوق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ما جاۋابكارنىڭ ئۆزىگە قەسەم قىلغۇزۇپ، سەن بۇنداق ئەمەس، بۇ ئادەمنىڭ سېنىڭ ئۈستۈڭدە پۇل يوق، ھېچقانداق بىر نەرسە يوق بۇ ئادەمنىڭ دېگەنگە سەن قەسەم قىلىسەن دەپ، ئىككىنچى باسقۇچتا ئاندىن كېيىن بۇ ئادەمنى نېمە قىلىمىز، ئۇنى مۇشتاقچۇ قىلىمىز. يەنى ھاكىم بولغان نېمە، سوتچىنىڭ ئۆزى مۇشتاقچۇ قىلىدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا، بۇ ئادەم قەسەمگە، يەنى قەسەم قىلىدىغان بىر ئىشقا، بىر ئىشقا نېمە قىپتۇ؟ قەسەمچۇ قىپتۇ. ۋاھالۇكى بۇ ئادەم بۇ قەسەمنىڭ ئۆزىدە پاسىق ئىكەن. نېمىكەن؟ يالغانچى ئىكەن، كەززاپ ئىكەن. مەن مۇشۇنداق قىلغان بولسا، بۇنداق قىلىش نېمە دەپ قىلىدۇ قەسەمنى، قەسەمنى ئۆزى يالغان قەسەمنى. مېنى تاشۇكى كېسىۋالسۇن، مېنى ئېۋالسۇن، كېسىپ بۆلۈۋالسۇن، شۇ قەسەم بىلەن بىر مۇسۇلماننىڭكى مېلىنى، بىر مۇسۇلماننىڭكى ھەققى بولغان شۇ ھەققىنى قەسەم قىلىش ئارقىلىق بۇنى ئىشەندۈرۈپ، مەن بۇنى نېمە قىلاي، پۇلنى ئېۋالاي. مالنىڭ ئۆزى، ئۆزى يوق، ئۆزى ئۇنداقچۇ ئەمەس، ساختىكار. مانا ئۇ مالنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن مەن شۇ ئاشۇنى كىرىپ، خەقنىڭ پۇلىنى بىر ئېۋالاي دېگەن مەقسەتتە ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، مانا ئۇچقۇچىدۇ بۇ ئادەم ئاللاغا، ئاللا بۇ ئادەمگە نېمىدۇر؟ غەزەپ قىلغان ھالەتتىچۇ ئۇچقۇچىدۇ. ئاچچىقى مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئاللانىڭكى مۇشتاق ئۇچقۇچىدۇ، دېدى. دېگەندىكى دېدى ئەشئەس ئىبن قەيس. قەسەم ئاللاغىكى، ۋاللاھى كانە زالىك. قەسەم ئاللاغىكى بولغان ئىدى بۇ ئىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە مەن بار ئىش بىلەن شۇ بولغان بۇ ئىش. يەنى قانداق قىلغان؟ يالغان قەسەم قىلىشلىق ئىش شۇ مۇشتاقچۇ بولغانتى دەيدۇ. قانداق؟ بولغان ئىدى، مەن بىلەن بىر كىشىنىڭكى ئوتتۇرىسىدا يەھۇدىيدىن بولغان بىر زېمىننىڭكى مېنىڭ ئىش داۋاسىچۇ بولغان. شۇنىڭ بىلەن تاندى، بۇ يەھۇدىي مېنىڭكى زېمىنىمنى تېنىۋالدى. زېمىنىمنى تېنىۋالغاندىن كېيىن مەن بۇ يەھۇدىينىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپاردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا دېدى، ئەلەكە بەييىنەتۇن دېدى. ساڭا ھۆججەت بارمۇ؟ سېنىڭكى زېمىنىڭ ئىكەنلىكى، سېنىڭكى ھۆججىتىڭ، پاكىتىڭ بارمۇ؟ دېدى. يەنى پەيغەمبەر بۇ يەردە باشتىلا، يەھۇدىيغا سەن قەسەم قىل، ئۇنداق ئەمەس دېمەستىن، باشتا نېمە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ما ئادەم سەن داۋاگەر بولغان ھۆججىتىڭ بارمۇ؟ پاكىتىڭ بارمۇ سېنىڭ ئىكەنلىككە؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى، شۇ ھېلىقى ئەشئەس، دېدىم مەن، ياق، مېنىڭكى ھۆججىتىم يوق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى بۇ ئەشئەس. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەھۇدىيغا، خەللىپ، يەنى ئىھلىپ، قەسەم قىل دېدى. ما زېمىننىڭ ئۆزى بۇنىڭكى ئەمەس دېگەندە قەسەم قىل دەپتىن. دېدى بۇ ئەشئەس، دېدىم مەن، يا رەسۇلاللا، بۇ ۋاقىتتا قەسەم قىلدى بۇ يەھۇدىي. ۋە ئېلىپ كېتىدۇ، بۇ مېنىڭ مېلىمنى ئېلىپ كېتىدۇ. قەسەم قىلىپ قىلىۋېرىپ، بۇ ھالال ھارام بىلمىگەندىكىن، بۇ خەقنىڭكى ھالىنى، ئۇنىڭ ئۈستىگە بۇنىڭ ئېتىقادى، يەھۇدىيدىن باشقا كىشىلەرنىڭكى ھەر قانداق مېلىڭ بولسا، قانداق بىر ئۇسۇل بىلەن ئالساڭ سېنىڭكى دەيدۇ. ئەمما يەھۇدىي بىلەن يەھۇدىي ئوتتۇرىسىدا قىلسا ھاراملىق بۇ چاغدا بولىدۇ دەيدىغان ئېتىقادى بار. بۇ. ئۇ ۋاقىتتا قەسەم قىلىپ، بۇ مەيلى قانداق قىلىپ، مەيلى ھارام قىلىپ بولامدۇ، مەيلى يالغان گەپ قىلىپ بولامدۇ، ئېۋالساڭ، بۇلاپ بولامدۇ، ئۆلتۈرۈپ بولامدۇ، بۇنى ئېۋالساڭ بولىدۇ دەيدۇ. شۇڭا يەھۇدىيلارنىڭكى ھازىر قىلىۋاتقان، مانا مۇشۇنداق زۇلۇملىرىنىڭ ئۆزى پەلەستىن ۋە دۇنيانىڭ ئۇ يا بۇ يەرلىرىدە قىلىۋاتقان ئىشنىڭ سەۋەبىچۇ شۇ. قانداق قىلىپ ئالساقلا بولىدىغان گەپ. ئېۋالساقلا بولۇپ ھالال دەيدۇ، ھالال. بۇنىڭ ھېچقانداق سورىقى يوق. ئاللا تائالا بىزگە مۇشۇنداق ھالال قىلىپ بەرگەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن دۇنيادىكى ھازىر مانا مۇشۇنداق تەرتىپنىڭ بۇزۇلۇشى، مۇشۇنداق مانا زۇلۇم، ئادالەتسىزلىكى پەيدا بولۇشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ ئىبلىس كىشىلەرنىڭكى سەۋەبىدە بولۇۋاتىدۇ ئەمدى. بۇ ھالال ھارام تونۇمايدۇ، ئىنسان ھەقلىرى دېگەننى تونۇمايدۇ، بىلمەيدۇ. پەقەت يەھۇدىينىڭكى ئۆزىنىڭكى مىللەتچىلىكىنىڭ ئىچىدە، مىللىتىنىڭ ئىچىدە بولىدۇ. ئەمما ئۇنىڭ غەيرىدە ھەرگىز تۇرمايدۇ. مەيلى ئەرەب بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ئىنگلىز بولسۇن، مەيلى تۈرك بولسۇن، نەگە بارسا شۇنداق ئېتىقادتا. شۇڭا داۋاملىق ئۇ يەنە ئۆزى بىۋاسىتە قىلمىسىمۇ، ھەر خىل ۋاسىتە قىلىش ئارقىلىق، ھەر خىل بۇزۇق، ھەر خىل شۇنداق پاسات ئىشنى قىلىش ئارقىلىق، ئىنساننىڭ قەلبىدىن ئىنسانغا لايىق بولمىغان ئىشنى قىلىش ئارقىلىق، شۇنىڭكى ئارقىسىدا مانا يەھۇدىي بار، شۇ ئارقىلىق پۇل تاپىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ھالال دەيدۇ؟ ھەر پاھىشىلىق زېمىنلىرى بار، پاھىشىلىق ئورۇنلىرى بار، دۇنيا بويىچە ئەڭ نېمە. رىبا دېگەن نەرسە ھەممىسى شۇ، شۇ يەنى. دېگەندىن كېيىن، شۇنى ئېلىپ كېتىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر، شۇنى دېدى ئەشرەف. شۇڭا ئاللا تائالا نېمە قىلدى؟ تۆۋەنكى ئايەتنى چۈشۈردىكىن، الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا دېگەن ئايەت نېمە قىلدى؟ شۇ چاغدا ئۆزى چۈشكەن ئىدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىلەن داۋا قىلىپ كەلگەن ئەشئەستىن سوراپتۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، بۇنىڭ ھۆججىتى يوق، مېنىڭ پاكىتىم يوق دېگەندىن كېيىن، يەھۇدىي قەسەم قىل دەپتۇ. ئۇنداق بولغاندا ھاكىمچۇ مۇشتاقچۇ قىلىدۇ، دەيدۇ. باب اليمين على المدعى عليه في الأموال والحدود. مانا بۇ بىر بابتۇر. قەسەم داۋا قىلىنغان ئادەمگىدۇر. يەنى جاۋابكاردۇر. نېمىدە؟ ماللاردا ۋە تىجارەت، ماللاردا ۋە ھەدلەردە. يەنى ھەد، يەنى قىساس، ئۆلتۈرۈش دېگەندەك مۇنداق بىر جىنايەتنى ئىجرا قىلغان مۇشۇ جىنايەتلەرنىڭ ئۆزىدە ئۇ چاغدا قەسەمنى كىمگە دەيمىز؟ قەسەم دېگەن جاۋابكارچۇ بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى يۇقىرىدىكى بابنىڭ ئۆزىدە ھۆججەت داۋا قىلغان ئادەم بولىدۇ. مانا جاۋابكارغا قەسەم بولىدۇ. ئۇ چاغ دېگەن مانىدا ئوچۇق قەسەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ جاۋابكار قىلىدۇ. نېمە قىلمايدۇ؟ داۋا قىلغۇچى ئادەمچۇ قىلمايدۇ. ئۇنىڭغا ھۆججەت لازىم. ئۇنىڭ ھۆججەتچۇ لازىم. ئەمدى بۇنىڭدا ماللاردا دەيدۇ. يەنى ئېلىم-بېرىم، سېتىم ۋە شۇنىڭدەك مانا ئادەمنى ئۆلتۈرۈش، زىنا قىپتۇ، قىلماپتۇ، ئوغرىلىق قىپتۇ، قىلماپتۇ دېگەندەك، مانا مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىگە جاۋابكارنىڭ ئۆزى قەسەم قىلغۇزىمىز. قەسەم قىلغۇزۇپ، ئەگەر ئانىڭ ھۆججىتى بولمىغان بولسا، پاكىتى بولمىغان بولسا، داۋا قىلغۇچىنىڭكى مۇشتاقچۇ قىلىپ قىلغۇزىمىز دەيدۇ ئەمدى. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شاھىداك ئەۋ يەمىنۇھۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى شاھىداك ئەۋ يەمىنۇھۇ دېگەن بىر ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى، ۋاي مېنىڭكى مۇنداق نەرسەم بار دەپتىكەن. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، سېنىڭكى ئىككى دانە گۇۋاچىلىقىڭنىڭ ئۆزى تەلەپ قىلىنغۇچىدۇر. شاھىداك مۇبتىدا، ئۇنىڭكى خەبىرى نېمە؟ مەھزۇپ. سېنىڭكى ئىككى دانە شاھىتىڭ نېمە ئۇ؟ تەلەپ قىلىنغۇچىدۇر. سېنىڭكى ما داۋايىڭنىڭكى بولۇش ئۈچۈن. ياكى بولمايدۇ، سېنىڭكى شاھىتىڭ بولمىسا، ئۇ چاغدا جاۋابكارنىڭ ئۆزى قەسەم بېرىشى كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن، يەنى بۇ قەسەم بېرىشنىڭكى ئۆزى كىم كېلىدىكەن؟ جاۋابكارغىچۇ بولىدىكەن. ئاۋۇ داۋا قىلغۇچىنىڭكى نېمىسى بولمىغان ۋاقىت ئۆزىدە، مانا پاكىتىچۇ بولمىغان ۋاقىت ئۆزىدە دەيدۇ ئەمدى. ۋە دېدى قۇتەيبە، ھېسبانغا بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئىبنى شۇبرىمى، ئىبنى شۇبرەمەدىن. مەن گەپ قىلدى ماڭا ئەبۇ زانات. مەن شاھىتنىڭكى گۇۋاھ بېرىش ۋە داۋا قىلغۇچىنىڭكى قەسەم قىلىش ھەققىدە نېمە قىلدى؟ ماڭا ئەبۇ زانات گەپ قىلدى. گەپ قىلغاندا دېدىم مەن. يەنى دەپتۇ، ئەبۇ زىناد دېگەن ئادەم مۇشۇ ئىبنى شۇبرەمە دېگەن ئادەمگە، مانا بۇ ھېلىقى، نېمىنىكى، ھەم جاۋابكارنىڭ ئۆزىگە ھەم گۇۋاچى لازىم، ھەم قەسەم قىلغۇزىمىز ئۇنىڭغا دەپتۇ. دېگەندىكى بۇ ئادەمنىڭ كۆز قارىشى شۇكەن. ھەم جاۋابكار، نېمە، داۋا قىلغۇچىنىڭ ھەدە ھەم گۇۋاچى بولۇشى كېرەك، يەنى ھۆججەت بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن ئۇ ھۆججەت، ئۇ نېمە، ھۆججەت پاكىت بولغاندىن كېيىن، يا قەغەز بار ياكى ئادەم بار، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمگە يەنە قەسەم قىلغۇزۇپ، ما مېنىڭ مېلىم دەيدىغان قىلىش كېرەك دەپ قارايدىكەن. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ. شۇبرىمە. دېدى ئاللا تائالا، «ۋەستەشھىدۇ شەھىدەينى مىن رىجالىكۇم. فەئىن لەم يەكۇنا رەجۇلەينى فەرەجۇلۇن ۋەمرەئەتانى مىممەن تەرزەۋنە مىنەش شۇھەدا ئەن تەزىللە ئىھداھۇما فەتۇزەككىرە بىھىمەل ئۇخرا» دېگەن مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ دېدى. مانا ئاللا تائالا سىلىنىڭكى ئەر كىشىڭنىڭ ئىچىدە ئىككى دانە گۇۋاھچى تەلەپ قىلىڭلار دېدى. داۋا قىلىش ئىشى بولغان بولسا. ئەگەر بۇ ئىككى دانە كىشىنىڭكى ئۆزى بولماي بولغان بولسا، ئۇ چاغدا ئىككى ئەر كىشى بولماپتۇ. ئۇ چاغدا بىر ئەر كىشى، ئىككى ئايالچۇ بولۇشى كېرەك. سىلەر رازى بولىدىغان، گۇۋاھچىلارنىڭ ئىچىدە رازى بولىدىغان كىشىنىڭ ئىچىدىن ئىككى ئايال، بىر ئەر كىشى بولۇشى كېرەك. نېمىشقا بولىدۇ دېسە، شۇكى ئىككى ئايالنىڭ بولۇشى، شۇكى مانا، شۇكى ئېزىپ كەتكەن بولۇشى مۇمكىن، شۇ ئىككىسىنىڭكى بىرى. ئىككى ئايالنىڭ بىرسى ئۇنتۇلۇپ قېلىپ، مۇنداق قىلىپ كېتىشى مۇمكىن. شۇڭا ئەسلىتىدۇ، ئىككى ئايالنىڭ بىرىنى يەنە بىرى نېمە قىلىدۇ؟ ئەسلىتىدۇ. ئەسلەتكەندىن كېيىن شۇ ئىككى دانە ئايال ياكى ئىككى دانە ئەر كىشىچۇ بولۇشىچۇ كېرەك، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېمەكچى بولغىنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا گۇۋاھچى بولۇش كېرەك دېدى. گۇۋاھچى بىلەن بىللە قەسەم قىلىش دېگەن گەپچۇ بۇ ئايەتتە يوق. دېدى. دېدىم مەن. بۇ ۋاقىتتا كىپايە قىلىدۇ. مانا بۇ ئايەتكە ئاساسەن، شاھىتنىڭكى گۇۋاھلىقى ۋە مۇددەئىينىڭكى گۇۋاھلىقى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بۇ كىپايە قىلىدىكەن، ھاماغا سىن دېگەن بويىچە. ئۇ چاغدا پەس نېمە ئۈچۈن موھتاج بولىدۇ؟ بولىدۇ. بولسا شۇكى ئەسلىدە ئىككىسى بىرى يەنە بىرىنى. شۇ ئۇ چاغدا ئىككىنىڭ بىرى يەنە بىرىنى ئەسلىگە نېمە ئېھتىياج بولىدۇ ئۇ چاغدا؟ ھەم شاھىت بولسا، ھەم قەسەم بولسا، ئۇ چاغدا ئىككىسىنىڭ بىرسى مەن ئەسلىدە دېگەن نېمە دېگەن گەپ ئۇ چاغدا نېمە پايدىسى بولىدۇ؟ دەپ شۇنداق دېدى. ما كان يصنع بذكر هذا الأخرى. ئۇ چاغدا نېمىنى قىلىدۇ؟ مانى زىكىر قىلىشنىڭ ھۆكمى نېمە؟ ئىككى ئادەم گۇۋاھ بولىدىكەن، يا ئىككى ئايال گۇۋاھ بولىدىكەن. گۇۋاھ بولغاندىن كېيىن ئۇ چاغدا بىرسى يەنە بىرسى ئەسلىتىدىكەن. ئەسلەتكەندىن كېيىن ئۇ چاغدا بۇ بۇنىڭغا يېتىدۇ. ئۇنى ئاپىرىپ يەنە قەسەم قىلغۇزۇپ، ئۇنى قىلساڭ ئۇ چاغدا بۇ نېمە دېگەن گەپ؟ نېمە ئىش قىلسا، فتذكرهم إحداهما الأخرى دېگەن گەپنى بۇ چاغدا دەيدۇ. دەپ، مەن شۇبرىمە ئەبۇ زىناد دېگەن ئادەم مۇشۇنداق دەپتۇ. ئەبۇ زىناد مۇشۇنداق دېگەن، يەنى دېمەك، گۇۋاچىغا، نېمە، داۋاچىغا پەقەت گۇۋاچى لازىم. قەسەمچۇ كەتمەيدۇ. جاۋابكارغا قەسەم لازىم، ئۇنى گۇۋاچۇ كەتمەيدۇ دېمەكچى ئەمدى. دېدى بىز ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نۇئەيم. دېدى بۇ ئەبۇ نۇئەيم ھەدىس بايان قىلىپ بىزگە نافى ئۆمەر. بۇ كىشى بولسا ئىبن ئەبى مۇلەيكىدىن، دېدى ئىبن ئەبى مۇلەيكە. يازدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن ھۆكۈم قىلغان ئىدى، مېنىڭ قەسەمنى مۇددەئا ئەلەيھىگە، يەنى جاۋابكارغا. مېنى جاۋابكارنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ مېنى قەسەم قىلىدۇ. داۋا قىلغۇچىنىڭ ئۆزىنىڭكى ھۆججىتى، پاكىتى بولمىسا، ئاندىن كېيىن جاۋابكارنىڭكى ئۆزى قەسەمچۇ قىلىشى كېرەك، دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى خەتچۇ يازغانتى ئۆزىنىڭ ۋالىيلىرىغا. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە قەسەمنىڭكى ئۆزى كىمگە بېرىلىدىكەن؟ كىم قىلىدىكەن؟ جاۋابكارچۇ قىلىدىكەن، دەيدۇ ئەمدى. ئەبى ۋائىلدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ۋائىل. دېدى ئابدۇللا، ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا، بىر قەسەم قىلىدىغان بىر ئىشقىكى، مانا لايىق بولىدۇ بۇ ئادەم شۇ قەسەم بىلەن بىر كىشىنىڭكى مېلىنى ئۆزىنىڭكى ھەققى قىلىۋالىدۇ. ئۆزىنىڭ ھەققىنى شۇ، ئۆزىنىڭ ھەققى قىلىۋالىدۇ، ئۆزىنىڭكى ئەمەس. ئۆزىنىڭكى ھەققى قىلىۋالىدىغان مۇشۇنداق بىر مالنىڭكى ئۆزىگە بىر ئادەم نېمە قىپتۇ، ئۆزىنىڭ ئەمەس. ئەمما مېنىڭ قىلىۋالىمەن دەپ ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇچقۇچىدۇ بۇ ئادەم ئاللا تائالاغا، ئاللا تائالا بۇ ئادەم غەزەپ قىلغان ھالەتتە شۇ ئۇچقۇچىدۇ دېدى. ئاندىن كېيىن جەزمەن ئەشئەس ئىبن قەيس چىقتى، بىزنىڭ قېشىمىزغىچۇ چىقتى. چىقىپ دېدىكى، نېمە دەپ ھەدىس بايان قىلىپ بەردى سىلەرگە ئەبۇ ئابدۇراھمان. ئابدۇللا مەسئۇدنىڭكى، مەن تەخەللۇسى ئەبۇ ئابدۇراھمانكەن. نېمە دەپ، يەنى مەسچىتتە سىرتقا يا بىر يەرگە چىقىپتۇ ئەمدى. چىققاندىن كېيىن نېمە دەپ قىلىپ بەردى دېگەندىن كېيىن، شۇڭا بۇ ئەشئەس قەيسكەن، مانا ئابدۇللا مەسئۇد دېگەن نەرسىنىڭ ئۆزىنى بىز ھەدىسچۇ بايان قىلىپ بەردۇق. مۇشۇنداق دېدى دېگەندىن كېيىن راست ئېيتىپتۇ. مانا لەپىيە ئۇنزىلەت. جەزمەن مېنىڭ ھەققىمدە چۈشكەن ئىدى، بىر ئايەت نېمە قىلغان ئىدى؟ يۇقىرىقى ئايەتچۇ چۈشكەن ئىدى. قانداق؟ مانا بولغان ئىدى، مەن بىلەن بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا بىر داۋا بولغان ئىدى بىر شەيئىدە. مانا دەمدى، بىر ئادەم دېدى، ئانى ياھۇدىي دېدى، ئانى زېمىن دېدى، مانا بىر شەيئى دېدى. ئەمدى دېگەندىكى شۇڭا تالاش تارتىش قىلدۇق، داۋالاشتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا نېمە قىلدۇق؟ داۋالاشتۇق. داۋالاشقاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، شاھىداكە ئەۋ يەمىنۇھۇ دېدى. ئەشئەسكە پەيغەمبەر ئەلەيھىسسالام. سېنىڭكى ئىككى دانە گۇۋاچىلىقىڭ نېمىدۇر؟ تەلەپ قىلغۇچىدۇر. شۇنى ئەكەل مەيەگە. سەن داۋاچى بولغاندىكىن. ياكى بولمايدۇ، سەن داۋاچى ئۇنى ئەكېلەلمىسەڭ، ما ئادەمنىڭكى قەسىمى كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دېگەندىكى دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جەزمەن بۇ ئادەم بۇ ۋاقىتتا قەسەم قىلىدۇ ۋە ھېچقانداق نەرسىگە پەرۋا قىلمايدۇ بۇ. ھالالمۇ، ھاراممۇ، بۇنىڭ ئېتىقادى مۇشۇنداق، دېدى ئاۋۇ يەردە دېگىنىمىز يەھۇدىي بولغاندىكىن. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا، بىر قەسەم قىلىدىغان نەرسىنى ئۆزى قەسەم قىپتۇ. كى، مانا، مېنىڭكى ھەققىم دېۋالىدىكەن بۇ ئادەم شۇ قەسەم بىلەن بىر مالنى. بىر مالنى ئۆزىنىڭكى ھەققى ئەمەس، ئەمما مېنىڭ ھەققىم دەپ قىلىۋالىدىغان مۇشۇ پىكىرگە ئاساسەن، چۈشەنچىگە ئاساسەن قەسەم قىپتۇ يالغاندىن. ۋاي، مېنىڭكى دەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەم بۇ قەسەمدە كاززاپ، يالغانچى. مانا ئاللا تائالاغا بۇ ئادەم ئۇچقۇچىدىكى، ئاللا بۇنىڭ غەزەپ چوققان ھالەتتە ئۇچقۇچىدۇ دېگەندىن كېيىن، شۇڭا ئاللا تائالا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنى تەستىق قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئايەتچۇ نېمە قىلغان؟ ئوقۇغان. دەپ شۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ ئايەت، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن قەسەم قىلىدىغان ئىشنىڭ ئۆزى جاۋابكار بېرىلىدۇ. نېمىگە بېرىلمەيدۇ؟ داۋاگەرگىچۇ بولمايدۇ. دەپ، مەن مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. پەيغەمبەر مۇشۇ ھەدىسنىڭ جەھىتىدىن. دەپ مۇشۇنداق دەيدۇ. بابۇن. إذا ادعى أو قذف فله أن يلتمس البينة وينطلق لطلب البينة دەيدۇ ئەمدى. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى داۋا قىلسا بىر ئادەم، ما مېنىڭكى مېلىم بار دەپ داۋا قىپتۇ ياكى بۆھتان چاپلاپتۇ. قەزەپە دېگەن گەپنىڭ ئۆزى ناھايىتى قاتتىق ئاتقانلىقنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا قەزپ دەيدۇ. قەزپ دەپ ئاتايدۇ لۇغەت مەنىسى. ئەمما ما كىتابلارنىڭ ئۆزى قەزپ قىلدى دېگەن گەپ، يەنى ئىككىنچى بىر ئادەمگە قارا چاپلىدى دېگەن گەپ. قارا چاپلاپ، مەسىلەن، ئوغرىلىق قىلمىغان بولسا ئوغرى، مەسىلەن، پاھىشۋاز قىلمىغان بولسا پاھىشۋاز دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇنى، مۇشۇنداق دەپتۇ. ئاتقاندىن كېيىن بۇ گويا ئادەمنىڭكى ئۆزى بولمىغاندىن ئاپىرىپ، يەنى ئاپىرىپ ئادەم ئاتقان گەپ. ئاتقاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە دەپ ئاتالدى؟ ئەرەب تىلدا مانا مۇشۇ كىتابلاردا قەزپ دەپ ئاتالدى. قەزپ دەپ ئاتالدى. يەنە بىر ئادەمنى ئوغرى، سەن بۇلاڭچى، ئالدامچى، شۇنىڭدەك ئەڭ ئېغىر بولغىنى نېمە ئۇ؟ مانا زانىي دەپتۇ. سەن زىنا قىلغۇچى دەپتۇ. دېگەن بولسا، بۇ ئەڭ ئېغىر گۇناھ. بىزنىڭكى ئۇيغۇر تىلى، ئۇيغۇرلارنىڭ ئادىتىدە بۇ گۇناھنىڭكى ئۆزى يەڭگىل تۇيۇلىدۇ. يەڭگىلچە تۇيۇلىدۇ. دېسە قاراپ ئېجىپ تۇرىدىغان گەپ. تېخى كىچىك بالىسىنى تارتىپ ئاشۇ تىللاپ قويىدىغان گەپتە، ئاغزى چىقىرىپ. بۇ ئادەتتىكى نەرسە ئەمەس. چۈنكى بىر ئادەمنىڭكى نېمىسى، ئابرۇيى جېنى بىلەن ئوخشاش. چۈنكى ئۇ ئادەم قوپۇپ، ئۇ ئادەم ئوغرى ياكى جالاپ دەيلى ئەمدى، ئەڭ ئېغىر جىق گەپقۇ ئەمدى. مانا مۇشۇ گەپنى دېسە نېمە دېگەن گەپ ئەمدى؟ ئاڭلاۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ما ئادەم شۇنداقكەن دەپ، ئۇ ئادەمگە بولغان ما ئادەمنىڭكى ھۆرمىتى چۈشۈپ كېتىدۇ. چۈشۈپ كەتكەندىن كېيىن مۇشۇنداق ئادەمكەن دەپ، ئاندىن كېيىن ئېتىبارغا ئالمايدۇ. شۇڭا كىشىلەرنىڭ ئوتتۇرىدا نېمىسى يوق، ئېتىبارى يوق. يوق بولغان بار بولامدۇ، يوق بولامدۇ، بۇنداق ئېتىبار بولمىغاندىن كېيىن، يەنى دېمەك، ئابرۇينى قوغداشنىڭ ئۆزى جاننى قوغداشقا ئوخشاش. شۇ ئىسلام دىنىمىز مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىڭغا بەركەتتى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئەگەر بۆھتان چاپلىغان بولسا، مانا ئۇنىڭغا نېمە بولىدۇ؟ شۇڭا دەر ئۇرىدۇ. دەر ئۇرۇپ، بۇ ئادەملەرنىڭكى گۇۋاھلىقىنى مەڭگۈچە قوبۇل قىلمايدۇ. مانا ئالدىنقى بابتا دەپ ئۆتۈلدى ئەمدى. مۇنداق بىر جىنايەت. ھازىر كۈلۈپ ئېچىپ قاراپ تۇرىدىغان گەپتە ئەمدى. مانا ياكى شۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمگە بولغان ۋاجىپ ئىش شۇكى، تەلەپ قىلىنىدۇ، تەلەپ قىلىپ بۇ ئادەم ھۆججەتنى. قېنى ھۆججىتىڭ بارمۇ سېنىڭ؟ سەن مېنى ئوغرىلىدى ياكى ئانداق پاھىشۋاز ياكى مۇنداق مېنى ئوغرىلىدى يا بىر ئىش قىلدى دەپسەن. دەرھال ھۆججىتىڭنى ئەكەل دەيدۇ. ۋە ماڭىدۇ بۇ ئادەم، ئاندىن كېيىن ھۆججەتنى تەلەپ قىلىش ئۈچۈن ماڭىدۇ. ھۆججەتنى ماڭ دەپ، ئۇ چاغ ھۆججەتنى ئەكەل دەپ، يەنە قايتا داۋا قىلىپ، ما ئادەم مەھكىمە بېرىپ، ما مېنىڭكى ئابرۇيۇم تۆكتى، ئىناۋىتىمنى يەر بىلەن دەسسەن قىلدى، مانى نېمە قىلىپ بەرسۇن بۇنىڭغا، بۇنى ئىسپاتلاپ بەرسۇن، ھۆججىتىنى ئەكەلسۇن دەپ، بۇ ئادەم مۇشۇنداق قىلىشى كېرەك. شۇ قالاپ تۇرماي دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن، ھىلال ئىبنى ئۇمەييە دېگەن ئادەم ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ئۆزىنى مانا قارا چاپلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا شەرىك ئىبنى سەھما دېگەن ئادەم بىلەن بۆھتان چاپلىدى. يەنى بۇ ئادەم، بۇ ئادەمنىڭكى ئايالىنىڭكى ئۆزى شۇ شەرىك ئىبنى سەھما دېگەن ئادەم بىلەن بىر ئۆيدە ياتقانلىقىنى كۆرۈپ قېپتۇ. كۆرۈپ قالغاندىن كېيىن بۇ ئادەم ئەسلى يالغۇز. باشقا بىر ئادەم يوق. يوق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئەمدى مېنىڭكى ئايالىم بولغان كىشى مېنى مۇشۇ ئادەم بىلەن يېتىپ مۇشۇنداق ئىش قىلدى دەپ ئۇ چاغدا بۇ گەپنى شۇ دەيدۇ. ئەمدى قەزپ دېگەننىڭكى ئۆزى، چۈنكى ئۇ ئىشنى قىلىشتى، قىپتۇ دېگەنلىكى ئۈچۈن، ئۇ ئىشنى قىپتۇ دېگەن جەزمەن تۆت دانە گۇۋاھچى بولۇش كېرەك. ئۆزىنىڭ ئايالى بولامدۇ، باشقا ئايال بولامدۇ، ئۇنى زىنا قىلغانلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن تۆت دانە ئەر كىشىنىڭكى ئۆزى جەزمەن بىر ئۆيدە بولۇپ قېپتۇ، يوتقان يەپ ئىش ئەمەس. جەزمەن ئاشۇ پەلگۈچنىڭكى ئۆزى قۇتىنىڭ ئىچىگە كىرىۋېتىپتۇ دېگەندەك كۆز بىلەن كۆرۈش كېرەك دەيدۇ. بۇ مۇمكىن ئەمەس، بۇ ناھايىتى ئاز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا بۇ زىنا قىلغان ئادەملەرنىڭكى مۇشۇنداق زىنانى ئىسپاتلاپ جازالىنىشنىڭ ئۆزى ئىككى ئادەمدەك، ئۈچ ئادەمدەك بولغان ئىش. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتى نېمىسىدە؟ 10 يىلنىڭ ئىچىدە. بۇ بولمايدىغان ئىش ئۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۆججەت ياكى ھەد بېرىمەن سېنىڭ دۈمبەڭگە دېدى. ئۆزۈڭ ئايالى بولمىسا-دە. ئۆزۈڭكى ئايالى. ئايال بولغاندىن كېيىن يا بۇنىڭ پاكىتى ئەكېلىسەن، سەندىن باشقا ئۈچ ئادەم كېلىدۇ. ياكى بولمايدۇ، سەن ئايالىڭغا بۆھتان چاپلا دەپ ئاپىرىپ دەر ئۇرىمەن. ئۇرىمىز دېدى. دېگەندىكى بۇ ئادەم دېدىكى، يا رەسۇلاللا، قاچانكى كۆرسە بىزنىڭ بىرىمىز، مەن بىر ئۆزۈڭ ئايالىنىڭ ئۈستىگە بىر ئادەمنى مەن كۆرسە، ئۈستىدە تۇرغاننى كۆرۈپتۇ. كۆرسە، مەن ماڭامدۇ بۇ ئادەم ھالىدىكى تەلەپ قىلدى ھۆججەتنى. مەن بۇنىڭغا مەن ھۆججەت تاپىمەن، ئىككىنچى ئادەم يۈگۈتۈپ ئەكېلەمدۇ؟ دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، ئاشۇ ئۆزىدە ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ نېمە قىلىدىكەن، ھۆججەت ئەكە مانى دەپچۇ مۇشتاقچۇ دەيدىكەن. دېگەندىكى دېدى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ھۆججەت لازىم. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، سېنىڭكى دۈمبەڭگە ھەد ئۇرۇلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. دەپ شۇنىڭ بىلەن زىكىر قىلدى. بۇ ھېلىقى ئابدۇللا مەسئۇد لىئاننىڭكى ھەدىسىنى شۇ زىكىر قىلدى. ھەدىسىنى زىكىر قىلىپ، ئەگەر سېنىڭ ھۆججىتىڭ يوقمىكەن؟ يوق بولغان بولسا، ئۇ چاغدا ئىككىڭنىڭكى بېرىدىغان جازا لىئان. لىئان جازاسىنى بېرىمىز. ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ ھە، ئادەم، مېنىڭ ئايالىم مۇشۇنداق بولدى دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ مېنى لىئان ھۆكمىگە ئاساسەن مۇشۇ بەش قاتا، تۆت قاتا قەسەم قىلىپ، بەشىنچى قېتىم ئاندىن كېيىن ئاللانىڭ لەنىتى ماڭا بولسۇن دەيدۇ. ئايال كىشىمۇچۇ، بۇمۇ يالغانچى، ماڭا بۆھتان چاپتى دەيدۇ، دەپ ئاندىن بەشىنچى قاۋاتى مۇشۇ، ئەگەر ما ئادەمنىڭ گېپى مېنى يالغان بولغان بولسا، راست بولغان بولسا، مەن ئاللانىڭ لەنىتى ماڭا بولسۇن دەيدۇ. قازىنىڭ ئالدىدا بۇنى قەسەم قىلىدىغان ۋە لەنەت ئېيتىدىغان تەلەپپۇز بار. بۇنى كىتابلاردا دېيىلىدۇ، شۇنىڭ بىلەن ئاندىن ئىككىسىنى ئاجراشتۇرۇۋاتىدۇ. ئاجراشتۇرۇۋاتقاندىن كېيىن، چۈنكى ئەر بولسىمۇ، ئايالنىڭ ئېرى بولسىمۇ، ھۆججەت ئەكېلەلمىدى. ئەكەلمىگەندىن كېيىن لەنەتتىن ئىبارەت بولغان پەقەت ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى جىنايەتكە بۇنى بەكىتىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەگەر ئايال بولمىغان بولسا، يۈز يالغۇز بىر ئايالنى كۆرۈپ قالغان بولسا، ئاپىرىپ دەر ئۇرىدىغان گەپ، بۆھتان چاپلىدىڭ دەپ. ئەمدى بۇ ئايالى، ئايال بولغان باشقا ئادەم كۆرمەيدۇ دەپ شۇڭا شەرىئىتىمىز بۇنىڭغا قارىتا لىئاندىن ئىبارەت بولغان بۇ جازانى بەكەتتى. لىئاننىڭ ئۆزىمۇ بىر جازا. بۇ ئادەم ئاندىن كېيىن بۇ ئايالنى ئىككىنچى بىرىگە يېلىشالمايدۇ. قەتئىي كېلىشالمايدۇ. ئادا جۇدا بولۇپ كېتىدۇ ئۆمۈر بويى. بۇنى لىئانچۇ دەيدۇ يەنى. بابۇل يەمىنى بەئدەل ئەسرى. مانا بۇ قەسەم قىلىشنىڭكى بابىدۇر، ئەسىردىن كېيىن. ئەمدى ئەسىردىن كېيىن قەسەم قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىش. ئەگەر بىر، نېمە ئىش قەسەم، ئەسىردىن كېيىن دېگىنى، قەسەمنى قايسى ۋاقىتتا قىلىشتا ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا قىلغان بولسا، بۇ دۇرۇس ئەمەس. ئەمما بولۇپمۇ، بۇ ھېلىقى ئەرەبلەرنىڭكى ئادىتىدە، دۇنيادىمۇ شۇ. يەنى كۈن ئولتۇرا، يەنى ناماز كەلدىن كېيىن ھەممە يەردە بازار قىزىپ كېتىدۇ. چۈنكى ھەممە ئادەم مېنىڭكى ئىشىم ئاخىرقى كۈن، ئەتە قېلىپ قالسا بولمايدۇ دەپ ئالىدىغان ئېلىپ، ساتىدىغان شۇنداق ئالدىرايدۇ. تاز بازار قىزىيدىغان ۋاقىت. قىزىيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى قەسەم قىلىش ئارقىلىق بۇ ئادەم ھەدىسكە ئاساسەن، مەن مۇشۇنداق قىلغان بولسا بۇنىڭ گۇناھى ئەڭ ئېغىرچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم بار. مانا ئاللا تائالا بۇ ئۈچ ئادەمگە قارا گەپ قىلمايدۇ ۋە ئۇلارغا نەزەر رەھمىتى بىلەن شۇ قارىمايدۇ. ۋە ئۇلارنى ھېچقانداق گۇناھدىنچۇ تەزكىيە پاكىزلىمەيدۇ. ۋە ئۇلار ئۈچۈن باردۇر ئازابۇن ئەلىم بار. مانا قاقشاتقۇچ، ناھايىتى بەك ئاغرىتىدىغان بىر ئازاب باركى، ئۇ دوزاخنىڭ ئازابى بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. بىرىنچى، بىر ئادەمكى، بىر سۇنىڭكى، بىر ئادەمكى، ئۇ ئادەم، بىر ئادەمكى سۇنىڭكى پەزىلىتىنىڭ ئۈستىدە ئىكەن. يەنى ئوشۇق سۇ باركەن بۇ ئادەمدە. نەدە دېسە، يولدا. يولدا بۇ ئادەم سەپەرگە كېتىۋېرىپ، يېنىدا ئۆزىنىڭكى ئېھتىياجىنى ئېشىپ تۇرغان بىر سۇ باركەن. سۇ بولغاندىن كېيىن بۇنىڭدىن، بۇ ئادەم بۇ سۇدىن ئىبنى سەبىلنى توسۇپتۇ. يەنى يەنە بىر سەپەر قىلغان ئادەم، چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىر يەر بىلەن يەنە بىر يەرنىڭ ئارىلىقىغا بىر قانچە كۈن بولىدۇ. ئۇ چاغدا قاقاس، بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئۆزىدە. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم يەنە سۇ بار. سۇ بار تۇرۇپ، يەنە بىر ئادەم سوراپتۇ. سورىغان بولسا بۇ بەرمەپتۇ. ئوشۇق بولمىسا، ئۆزى ئىسسىغۇ، ئۆزىنىڭ ئېھتىياجى يوق، ئەمما ئوشۇق. مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە ئاللا تائالا ھەرگىز نېمە قىلمايدۇ، قارىمايدۇ. گەپمۇ قىلمايدۇ. ئۈچىنچى، بىر ئادەمكى بەيئەت قىپتۇ، ئۇ ئادەم بىر ئادەمگىچۇ بەيئەت قىپتۇ. قول بېرىپتۇ. ۋاي بولىدۇ، مەن سىلىنىڭكى نېمە دېسە ماقۇل دەيمەن. سىلىنىڭ بويىچە دەيمەن، سىل مۇشۇنداق بىزنىڭ ئىشنى قىلىۋاتقاندىكىن دەپ، بىر ئادەمگە ۋەدە بېرىپ، ئەھدى قىپتۇ. يەنى ئاغزىنى چىقىرىپتۇ. ۋاي توغرا، ۋاي سىل نېمە شۇنداق دەيمىز، ماقۇل دەپ. مانا كەلگەندىكى بەيئەت شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم بۇ بەيئەتنى ئۆزى پەقەت دۇنيا ئۈچۈن قىپتۇ. يەنى ئۇ بەيئەت قىلىشتا، ۋەدە بېرىشتە، ما ئادەم مانا ئىسلام دىنىمىزغا ۋەكىللىك قىلىدىغان، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلىدىغان، شۇ نەرسىنىڭ ئۆزىنى ھاكىمىيەت ئورنىغا ئەچىقىمەن دەيدىغان مۇشۇنداق بىر ئادەم ئەسلى. مۇشۇنداق بىر ئادەم بولغاندىكىن، بۇنىڭدا ئەسلى بەيئەت قىلىشتا، ۋەدە بېرىشتە مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ، بۇ توغرا. ئەمدى بۇ ئادەم شۇ مەقسەتتە قىلماي، ما ئادەم ياخشى ئادەمكەن، ناھايىتى ئوبدان ئادەمكەن، قۇرئان ھەدىسنى دەيدىكەن، ئىسلام پىكرىنى ئاساس قىلىدىكەن، ئىسلامىي چۈشەنچىنى قىلىدىكەن، ئىسلام دەۋاتىدۇ دەپ، مانا شۇنىڭغا قالغاندىكىن ھەر بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم بۇنىڭغا ئەھدى بېرىپ ماقۇلچۇ دېيىش كېرەك. نېمە دېسە ماقۇلچۇ مېڭىشچۇ كېرەك. بۇنچۇ تەقەززا قىلىدۇ. ئەمدى بۇ ئادەم قانداق قىپتۇ؟ ئۇ ئادەم شۇنداق بىر ئىشنى يۈرۈتىدىغان، شۇنداق بىر ئادەم مەسئۇل، باشلىق بىر يەرنىڭ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم، ۋاي قاچقۇر، ۋاي ماقۇل، سىلىنىڭ نېمىسى ماقۇل دەيمىز، بىز دېگەن ئاياغ چىقىمىز، نامايىش چىقىپتىمىز دەپ دېيىشتە پەقەت بىر دۇنياۋى مەقسەتنى كۆزلەپتۇ. مەسىلەن، نېمە دەيلى؟ يا نوپۇس، مەسىلەن، بىزنىڭكى. بولىدىغۇ ئەمدى بۇ گەپ ئومۇمىي ئەمەس. ياكى بىر يەردە بىر ئىش قىلىپ قالسام، مۇنداق قىلىپ قالىدۇ دەپ، دۇنياۋى مەنپەئەتنى دەپ بەيئەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى خائىن، بۇ مۇناپىق. بۇ نېمە ئۇ؟ مۇناپىق. مانا مۇشۇنىڭ ئۆزىگە ئاللا تائالا ھەم قارىمايدۇ، ھەم گەپ قىلمايدۇ. مانا بۇ ئىشنىڭ ئۆزى بىزدە بارمۇ؟ مانا بۇ مەسىلىنىڭ ئۆزى ئەڭ ئېغىر بىزدە بار. بۇ خىيانەت، ئاجايىپ خايىنلىشىپ كەتكەن. بىر ئادەم تۈتۈ قىلىدۇ، نېمە؟ بىر دۇنياۋى مەنپەئەت بار. ھوي يەيدۇ، تاماق بار، بىر نېمە دەپ كېتىدۇ. ۋاي مۇنداق قىلماي ياردەم قىلىپ كېتىدۇ. ئانا نېمە دېسە ماقۇل دەپ يۈرۈپ كېتىدۇ. شۇنداق شۇ ئىش تۈگىدىما؟ تۈگىدى ئۇ ئادەم. يوق، ئاغزىدىن چىقتىمۇ، ئاخىرىدىن چىقتىمۇ ئۇ گەپنىڭ ئۆزى. مۇشۇنداق ھالەتچە ئومۇملىشىپ كەتتى بىزدە. ئومۇملىشىپ كەتكەندىن كېيىن بىر-بىرسى خىيانەت، ئالدامچىلىق، قىزىل كۆز، مۇشۇنداق خىيانەتنىڭ ئۆزى ئالىشىپ كەتكەندىن كېيىن ئەھۋالىمىز شۇ مۇشۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە يوق ئاندىن؟ يوق. دېمەك، بۇ ئادەمنىڭكى شۇ كىشىنىڭ قېشىغا بېرىپ، مانا ئاشتاق دېيىشنىڭ ئۆزى نېمە بوپتىكەن؟ يالغان بوپتىكەن. ئەمەلىيەت يالغان مانا. ئەگەر ئۇ ئادەم بەرسە ئىرادە قىلغان نەرسىنىڭ ئۆزىنى، ئۇ ئادەم ئاندىكى قىلغان ۋەدىسىگە ۋاپا قىلىدۇ دەيدۇ. ۋاي ماقۇل دەيدىغان گەپ. بولمىسىچۇ، ئۇنىڭغا ۋاپاچۇ قىلمايدۇ. دۇنياۋى مەنپەئەت كۆزلىگەندىن كېيىن. بۇ خائىن. بۇنىڭغا ئاللا تائالا قارىمايدۇ دەيدۇ. مانا بۇ گۇناھ ئىشنىڭكى ئۆتكۈزۈشنىڭ ئۆزى ناماز ئوقۇماسلىق، خەقنىڭ ھەققىنى يېۋېرىش، ئوغرىلىق قىلىش، مانا بۇلاڭچىلىق قىلىش ياكى بولمايدۇ. مۇستەھەب ئەمەللەرنى قىلىۋېلىش ئەمەس. مانا مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ گۇناھ. ئومۇملىشىپ كەتكەن نېمە؟ گۇناھ بىزدە بار. ئۈچىنچى ئادەم، بىر ئادەمكى خېرىدار بوپتۇ، ئۇ ئادەم يەنە بىر ئادەمگە بىر مالغا ئەسىردىكىن بوپتۇ، خېرىدار بوپتۇ. ۋاي ئالاي، ساتاي دېگەن، ۋاي ماقۇل دەپتۇ. شۇڭا بۇ ئادەم قەسەم قىپتۇ، ئاللا بىلەنكىن جەزمەن بەردى بۇ مالنى بۇ ئادەمگە پالان، پالان پۇلغا بەردى. مانا ئۇ دەپتۇ، شۇڭا بۇ ئادەم شۇ دېگەن پۇلغا ما مالنى ئېپتۇ. ۋاي، قەسەم ئاللاغا، ۋاللاھى بىللاھى، بۇ بالا ماڭا مانچە پۇل توختىغان. ياكى ئاۋۇ يەردە ما ئادەمگە مانچە پۇل بەرگەن، بوپتۇ، مەسىلىگە بەش كوي بەردىم. ئاۋۇ يەردە 10 كويغا بەرمىگەنتىم. ياكى بۇ بالىنىڭ ئۆزى بەش كوي، 10 كوي توختىغانتىم، توققۇز كويغا بېرەي سىلىگە، دەپ مۇشتاق يالغان قەسەم قىلىپ مۇشتاق قىلغان بولسا، مانا بۇنداق كىشىنىڭ ئۆزىگە ئاللا تائالا ھەرگىز نېمە قىلمايدۇ؟ قىيامەت كۈنى قارىمايدۇ. ئۇلارنىڭكى تۆۋە قىلغان گۇناھىنىڭ ئۆزى پاكىزلىمەيدۇ. پاكىزلىمەي گۇناھ بىلەن دوزاخقىچۇ ئېلىپ ماڭىدۇ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بولۇپمۇ مۇشۇ ئەسىردىن كېيىن، ئەسىردىن كېيىندىكى ئۆزىنى مۇشۇ قەسەمنىڭ ئۆزى شۇ چاغدا بولىدۇ. بازار قىزىپ، بازارنىڭ ئۆزى قىزىپ، تازا بولغان ۋاقتىدا شۇ چاغدا قىلىۋالمىسا، بۈگۈنلۈك ئىشى يوق. شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ۋاقىتنىڭ باشقا ۋاقىتتا شۇنداق، مۇشۇ ۋاقىتتا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئېغىر دەرىجىدە گۇناھ ئىشىنى چۇققانچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. بابۇن يەھلىفۇل مۇددەئى ئەلەيھى ھەيسۇما ۋەجەبەت ئەلەيھىل يەمىنۇ ۋەلا يۇسرەفۇ مىن مەۋدىئىن ئىلا غەيرىھى، دەيدۇ. بۇ بىر بابتۇر. قەسەم قىلىدۇ، مانا، جاۋابكار. مۇددەئا ئەلەي دېگەننى بىز ئۇيغۇر جاۋابكار دەيمىز. داۋا قىلىنغان. داۋا قىلغان ئادەم مۇددەئى. مۇددەئا ئەلەي دېگەن گەپ جاۋابكار بولىدۇ ھازىر. يەنى جاۋابكار ئۇ ئادەم قەسەم قىلىدۇ. ئۇ بىر جايدىكى ۋاجىپ بولدى ئۇ ئادەمگە قەسەم. قەسەم نەدە ۋاجىپ بولغان بولسا، شۇ يەردىچۇ قىلىدۇ. ۋە قايتۇرۇلمايدۇ بۇ ئادەمنى بىر جايدىن يەنە بىر جايغا نېمە قىلمايدۇ، قايتۇرۇلمايدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ گەپ نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، شۇ ساھابىلەرنىڭكى، شۇ سەلەپلەرنىڭكى دەۋرىدە بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى قەسەمنىڭكى ئۆزى قىلغۇزغان ۋاقتىدا مەككىدە ياشىغانلىقى بولغان بولسا، شۇ ماقام بىلەن نېمىنىڭكى، ھەجرى ئەسۋەدنىڭ ئارىلىقىدا، يەنى مۇلتەزەمنىڭكى ئارىلىقىدا شۇ يەردە قەسەم قىلغۇزىمىز دەپ، ئاشۇنداق دەپ كۆز قارايدىكەن. شۇ يەردە بولغان ئىشنى بايا باشقا يەر قىسمى ھەممىنى شۇ يەرگە يۈگۈتۈپ ئەكىپ، جاۋابكارنىڭ ئۆزىنى شۇ يەرگە قەسەم قىلغۇزىدىكەن. شۇنىڭدەك مەدىنەدە ياشىغان كىشىلەرنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتىنىڭكى مۇنبەر نېمىنىڭكى ئالدىدا شۇ يەردە قىلغۇزىمىز دەيدىكەن. شۇ ئىشنى قىلغۇزىدىكەن. يەنە بەزىلەر دەيدىكەنكى، ئەگەر ئۇ يەر بولمىسا، مەسچىتكە بارىدۇ. ياكى ئاشۇ سوتنىڭكى ئۆزى بولغان نەدە بولغان بولسا شۇ يەرگە بارىمىز. مۇقىم شۇ يەرگە بارىمىز، ئۇ ئادەمنى ئاشۇ يەرگە ئەكېلىمىز، ئۇنى بىز بېرىپ ئۇ يەرگە چۇ قىلمايمىز دەيدىغان بىر خىل كۆز قاراش باركەن. شۇ كۆز قاراشقا ئاساسەن ئىمام بۇخارىي، بىزنىڭ ھەنىپىي مەزھەپىمىز شۇنداق. قەسەم نەدە قىلىش ۋاجىپ بولغان بولسا، ھاكىم نەدە بولغان بولسا شۇ يەردە قىلىدۇ. ھاكىمنىڭكى ئورنى، ئىشخانىسى نەدە بولغان بولسا شۇ يەردە قىلىدۇ. يا ئايەردە بولسا، مايەردە، ئايەردە قىلىدۇ. نەدە قىلىش، ئىجرا قىلىش، نەدە بىر سوراق تارتىپ ئۇنى قىلىش، ئۇ چاغ بولغان بولسا شۇ يەردە شۇ قىلىدۇ. ئۇنى ئاپىرىپ، مانا مەككىگە ئاپىرىپ، مەدىنىگە ئەكىرىپ، يا مەسچىتنىڭ بىر يېرىگە ئەكىرىپ، مەسچىت قەسەم قىلغۇزغان ئۇنداق ئىشچۇ يوق. نەدە قىلىش بولسا قىلسىچۇ بولىدۇ، دەپ ئىمام بۇخارىيچۇ مۇشتاقچۇ دەيدۇ. مانا ھۆكۈم قىلغان ئىدى مەرۋان ئىبن ھەكەم. ئەمدى مەرۋان ئىبن ھەكەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ تەرەپتىن مەدىنەگە ۋالىي قىلىپ تەيىنلەنگەنكەن. تەيىنلەنگەندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە پۈتۈن ئىشنىڭ ئۆزى شۇنىڭ قولىدا ئەمدى. ئەسكەرىي بولسۇن، مەسىلەن، ھوقۇق بولسۇن، ھەممىسى شۇ ۋالىي تەرەپتە شۇنىڭدا مەركەزلەشكەن. شۇنىڭ ئۆزىدە مەرۋان مانا ھۆكۈم قىلدى، قەسەم قىلىشقا، زەيد ئىبن سابىتقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مىنبىرىنىڭ قېشىدا يۈشە قەسەم قىلىسەن. ئەشەدە بىر قەسەم قىلىسەن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى، بۇ زەيد ئىبن سابىت، قەسەم قىلىمەن، شۇ مەرۋان ئۈچۈن مانا مېنىڭكى جايىمدا. مەن ھازىر مۇشۇ يەردە تۇرۇۋاتىمەن، مەن ئۇ يەرگە بارمايمەن، دەپتۇ. شۇنىڭ بىلەن قىلدى، باشلىدى زەيد ئىبن سابىت ھالىتىدىكى قەسەمچۇ قىلىدۇ. ئەشەدە قەسەم قىلدى، شۇنىڭ بىلەن بولدى دېدى. ۋە ئۇنىمىدى شۇكى قەسەم قىلغاي، مىنبەرنىڭ قېشىغا بېرىپ قەسەم قىلغاي. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتىنىڭ مىنبەرنىڭ قېشىغا بېرىپ قەسەم قىلغاي. ئۇنىمىدى دەيدۇ. ئۇنىمىغاندىن كېيىن شۇڭا باشلىدى مەرۋان ھەيران قالىدۇ، بۇ مەرۋان، بۇ زەيد ئىبن سابىت ھەيران قالىدۇ. قانداق ئىش، مەن بۇيرۇق قىلسام ئۇنىمىدى يا بۇ؟ ئاياغ قىلسام مىشەن قىلىمەن دەيدىغۇ، دەپ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شاھىداكە ئەۋ يەمىنۇھۇ، دېدى. ئەمدى ئاشۇنداق دېگەندىكىن، يەنى بۇ زەيد ئىبن سابىت دېگەن ساھابە، مەرۋان دېگەن تابىئىن، ھاكىم بولسۇن. ئۇنداق بولغاندىكىن مەرۋان بارلىقىغا قارىتا ھۆكۈم ئۇقتۇرالمىغان گەپ. ئاققۇزالمىغان گەپ. چۈنكى ساھابىنىڭ ئۆزى بۇ يەرگە بۇ خاتا بولغان بولسا، چۈنكى زەيد ئىبن سابىتنىڭكى ئۆزى نېمە ئۇ ساھابە بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئۆلگەن بولسا بىلىدۇ. ئانىڭكى ئاياغ مۇئەييەن بىر جاينى قىلىۋالغان قارىغىنىنىڭ ئۆزى نېمە؟ خاتا. خاتا بولغاندىكىن بۇنى بىلگەندىكىن شۇڭا ئۇ زەيد ئىبن سابىت نەدە بولسا شۇ يەردە قىلىمەن. بۇ يەردە ئۇ يەرگە ئاپىرىپ، بۇ يەرگە ئاپىرىپ قىلىشنىڭ ئۇنداق نېمىسى يوق دەيدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شاھىداكە ئەۋ يەمىنۇھۇ دېدى. سېنىڭكى ئىككى دانە گۇۋاچىلىقىڭ لازىمدۇر ياكى جاۋابكارنىڭ قەسىمى لازىمدۇر دېدى. ۋە خاس قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر جاينى يەنە بىر جايغىچۇ، يەنە بىر جايسىز خاس قىلمىدى. يەنى سېنىڭكى گۇۋاچىلىقىڭنى مۇشۇ يەردە تەلەپ قىلىمىز. ياكى بولمايدۇ ئۇنىڭ قەسىمى مېنىڭكى مىنبىرىمنى قەشقەر قىلىدۇ دېمىدى. مۇتلەق قويدى. مۇتلەق قويغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ ھۆكۈمىمىز مۇتلەق بولغاندىن كېيىن نەدە قەسەم قىلىش كەلسە، شۇ يەردە شۇ مۇۋاپىق بولغان بولسا، قازىنىڭ قېشىغا بارامدۇ؟ مېنى مۇئەييەن. ياكى ئۇ ئادەمنىڭ جاۋابكار سوراق تارتىپ ئىش قىلىش، ئايەردە بولامدۇ؟ شۇ يەردە ئېھتىياج بولغان، شۇ يەردە قىلسىچۇ بولىدۇ. مۇئەييەن بىر يەردە قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق، مەسچىتنىڭكى ياكى مىنبەرنىڭ ئايا بۇ يەر دەيدىغان شۇ گەپچۇ يوق، دەيدۇ ئىمام بۇخارىي. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا، بۇ ئادەم بىر قەسەم قىلىدىغان بىر ئىشقا، بىر ئىشقا نېمە قىپتۇ؟ قەسەمچۇ قىلىپتۇ. ئەمدى ئەلە يەمىنىن دېگەن گەپ قەسەم دېگەن گەپ. ھەلەپە نېمە قىلدى؟ قەسەم قىلدى دېگەن گەپ. بىر ئادەمكى قەسەم قىلسا، قەسەمگە دېگىلى بولمايدۇ. نېمە دېگەن گەپ؟ قەسەم قىلىدىغان ئىشقا. بۇ يەردە ئىشنىڭكى ئۆزىنى، نەرسىنىڭكى ئۆزىنى يەمىن دېيىشى. چۈنكى بۇ نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى ھازىرقى بار نەرسىنىڭكى ئۆزىنى زىكىر قىلىپ، نېمە قىلىپ، ئۇنىڭكى ھېلىقى كەلگۈسى بولغان نەرسىنى ئىرادە قىلىدۇ. ئۇ كەلگۈسى بولغان نەرسە نېمىتى؟ ھېلىقى نەرسە شۇتى. شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن نەرسىنى ئۆزى قەسەم دەپ ئاتىشقا سەۋەبچى شۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ بىر ئادەمكى قەسەم قىلسا بىر نەرسىگە. يەنى قەسەم قىلىدىغان بىر نەرسىگە قەسەم قىپتۇ. نېمىشقا؟ يەنى بىر نەرسىگە قەسەم قىلىدۇ، تىجارەت بىر نەرسىگە. بۇنىڭ بىلەن بىر مالنى مەن كېسىۋالاي، مەن ئېلىۋالاي، مەن پايدا ئۈندۈرۈۋالاي دەپ ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، مانا بۇ ئادەم ئاللا تائالاغا، ئاللا تائالا بۇ ئادەمگە مانا غەزەپ قىلغان ھالەتتە ئاللاغا نېمە قىلدى بۇ ئادەم؟ ئۇچقۇچتى. ئۆلگەن ھامان ھاملا شۇ قەبرىگە باردىما، ئاللانىڭ غەزىپى شۇ يەردە باشلايدۇ. دەپ، مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەپ. بۇ يەردە ئەمدى بىر ئادەم بىر قەسەم قىلىدىغان بىر نەرسە قەسەم قىلسا دېدى. دېگەندىكى بۇ يەر مۇتلەق قويدى. مۇتلەق قويۇپ، ياكى مىنبەرنىڭ قېشىدا يا ئۇ يەر بۇ يەردە شۇ دېمىدى. دېمىگەندىكى قەسەمنى نەدىلا قىلسا، ئۇ چاغدا نېمە ئۇ؟ مۆتەبەر. شۇڭا بەزى ئالىملار قەسەمنىڭ ئۆزىنى مەككىدە ياشىسا، ئاشۇ يەردە قىلىش كېرەك. مانا كەبىنىڭ ئىچى، يېنىدا. يەنە بەزىلەر مەدىنىدە ياشىغان بولسا، ئايەردە قىلىش كېرەك، باشقا يەردە كېرەك، مەسچىتتە قىلىش كېرەك. بۇ مۆتەبەر ئەمەس دەپتىكەن. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس، دەيدۇ ئىمام بۇخارىي. بابۇن ئىزا تاسارا قەۋمۇن فىل يەمىن. بۇ بىر بابتۇر. قاچانكى ئالدىرىسا بىر قوم، قەسەمدە ئالدىرىسا قانداق قىلىمىز؟ دەپتۇ. ئەمدى بۇ يەردە قەسەمدە ئالدىرىسا دېگىنى، يەنى ئۇ قەسەم قىلىدىغان جاۋابكارنىڭ ئۆزى بىر قانچە ئىكەن. بىر قانچە بولغاندىن كېيىن ئۇ چاغدا بىر قانچە ئادەم ۋاي قەسەم قىلىڭ، ھەممىسى قەسەم قىلىشقا مېڭىپتۇ. ماڭغان بولسا ئۇ چاغدا تەرتىپ بارمۇ ياكى يوقمۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ شۇنى قاراپ بىر قانچە ئادەم جاۋابكار بولغان بولسا، ئۇنىڭ ئىچىدە مانا بېشى بولىدۇ، ئۇنىڭدىن ئىككىنچى سىنىپ، ئىككىنچى دەرىجىدە، ئۈچىنچى، تۆتىنچى دەرىجە دېگەن بولىدۇ. بولغاندىكىن بۇنى قاراپ ھەممىسىگە نەدىن كەلسە شۇنى قىلىمىزمۇ؟ ياكى تەرتىپ بويىچە بۇ جىنايەتنىڭكى، بۇ ئىشنىڭكى بېشى بولغان بۇ ئادەمگە باشلىق قىلغۇزىمىزمۇ؟ ياكى ئۇنىڭدىن ئىككىنچى يا ئۈچىنچى مۇنداق قىلغۇزىمىز، قانداق قىلغۇزىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا توغرا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قومگە قەسەمنىچۇ توغرا قىلدى. ئەمىسە قەسەم قىلىڭلار دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇلار نېمە قىلدى؟ بۇلار ناھايىتى ئىتتىك. ھەممىسى ۋاي قەسەم قىلىمىز دېدى. شۇڭا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى چەك تاشلانغان ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا قەسەمدە. ئۇلارنىڭكى قايسى قەسەم قىلىدۇ؟ ئۇلارنىڭكى قايسى قەسەم قىلىدۇ؟ شۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ چەكچۇ تاشلىغان. چەك تاشلاش ئارقىلىق ھەممىڭ بىر ئۆلگۈچە ۋاي دەپ قىلماي، كىمنىڭكى چېكى چىققان بولسا باشتا ياكى بولمايدۇ شۇنىڭ ۋاكالىتەن، قالغانلار ۋاكالىتەن شۇ ئادەم قىلىدۇ، قالغانلار قىلمىسىمۇچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ قىلغانتى. ئانداق بولغاندىكىن قەسەم قىلغان جاۋابكارنىڭ ئۆزى مۇشۇنداق بىر قانچە ئادەم بولغان بولسا، مانا بۇ ئېتىبار بىلەن قانداق قىلغان گەپ؟ مانا بۇ ئېتىبار بىلەن كىم بىرىنچى، ئىككىنچى بولغان تەرتىپ بىلەن قىلىمىز. ياكى ھەممىسى قىلىش كەلسە، شۇنىڭ ئىچىدە ۋەكىل بولغان بىر ئادەمنىڭ بىر قانچىسى قەسەم قىلسىچۇ بولىدۇ، بۇ يېتەرلىك بولىدۇ. ھەممىنى قىلغۇزمىساقمۇچۇ بولىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ قەسەم ئىشى مۇشۇنداق بولغان بولسا، مۇشۇ ھالەتتە نېمە قىلىمىز، ئۇنىڭغا قىلغۇزىمىز، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.